فنؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم خاموش عدل بری محفل میں چلانا نہیں اچھا ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں حضرات حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات اجے میں تقریر کرن واسطے تواڈے کول آنا چاہندا سا تو اچانک ہی طبیعت خراب ہو گئی باوجود اس دے کہ اپنے خیالات دا شاد اظہار نہ کردا لیکن تواڈی محبت اخوت مودت اور پھر ساتھیاں دا اس دور محلے وچ آونا اور بڑی آرزو لے کے آنا
اس حقیقت تے میں فریفتہ ہوندا ہویا اپنے خیالات دا اظہار کرنا چاہنا. آج اس محفل اندر میرا مضمون ہے ادب دے بارے کہ ادب ادب خداوندی ادب نبوی صلی اللہ علیہ وسلم ادب صحابہ ادب اولیاء اللہ اے میں کچھ اشارات کراں گا. میں اے ادب دا مضمون شروع کرن تو پہلے اے دا معنی عرض کر دینا چاہنا. ادب دا معنی ہے کسے چیز نو او دے مقام تو اگے نہ لے جانا یا او دے اصل مقام تو ہیٹھا نہ رہن دینا، نہ او دی شان اندر غلب کرنا اور نہ تنقیس کرنا، یعنی زبان تو اچھے الفاظ ادا کرنا، مہذب کلام کرنا، اے ہے ادب دا آسان جا ترجمہ. میں اس واسطے اے مضمون شروع نہیں کیتا کہ میں لوگوں نو یقین دلاواں کہ اہل حدیث نبی پاک دا ادب بہت کردے نے. اہل حدیث نو کسے نو یقین دلاؤن دی کوئی ضرورت نہیں، صاف بات ہے. بعض احباب کہندے نے کہ لوگ سانو سمجھ جان کے اسی ادب کرنے ہیں، بالکل لغو بات ہے. اہل حدیث جتنا کوئی نبی پاک دا اللہ پاک دا مؤدب ہے ہی نہیں. بولو تو صحیح یار، کائنات دا کوئی ایسا آدمی نہیں جو کہ اہل حدیث جتنا اللہ دا ادب کرے اور نبی پاک دا ادب کرے اور صحابہ عظام دا ادب کرے. یہ بات یاد رکھو، ادب دیاں منزلاں اور ادب دا سلیقہ اور ادب دا طریقہ اگر ہے تو اہل حدیث کو لے. اسی ادب اللہ دے فضل و کرم نال قرآن پاک وچ دو واقعے نے جنہ نے ادب دی منزل نو سوچیا نا، اور ایک کو واقعہ ہے کہ جنہ ادب دی منزل تے غور کر دے ہویا اپنی ساریاں غرض و غایت نبی پاک سامنے پیش کر دیتیاں. عیسائیاں نے اپنے نبی دا ادب کیتا. بولو تے صحیح، بے شک بے شک. کوئی اونا کم بصورت گستاخی نہیں کیتا. ایک دفعہ دی بات ہے، ایک بہت بڑے پادری نال ملاقات ہوئی جدوں کے میرے ہاتھ وچ ایک بکرے دا رسا سی، قربانی دا جانور سی میرے کول. میرا زمانہ بچپن دا قرآن پاک نواں نواں یاد کیتا. پادری بہت سمجھدار بوڑھا آدمی، میں کیا بابا جی تہاڈے بارے مشہور ہے کہ تسی حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا حصہ کہندے ہو،
اللہ دی جز کہندے ہو، اللہ دے وچوں کہندے ہو، اللہ دا پتر کہندے ہو، کیا اے تہاڈے بارے جو بات مشہور ہے حقیقت ہے یا جھوٹ ہے؟ کہندا اے بات حقیقت ہے. میں کیا کوئی دلیل؟ کہندا اسی حقیقی پتر نہیں آندے، اسی پیار نال کہنے ہاں. بولو، پیار نال کہنے. میں کیا کوئی دلیل؟ کہندا جس طرح تہاڈے کول بکرا قربانی دا، تسی اینو پیار نال کہو اٹھ پتر. کہ اٹھ پتر. بڑا سیانا پادری کہندا تہاڈے گل بات کہن نال کہ اٹھ پتر، کیا اے تہاڈا حقیقی پتر بن جائے گا یا پیار نہ بنے گا؟ میں آخیا بڑا عجیب آدمی. میں کہ حضرت جی، پیار اور حقیقت دا اظہار بھی سوچ سمجھ کے کری دا ہے. اجے میرا بچپن سی، میں کیا سن لے، میں کہ تسی بوڑھے ہو چکے ہو، کیا تہاڈی امی زندہ ہے؟ کہندا امی تو فوت ہو چکی ہے. میں کہ جا کے پیار نہ اپنی بیوی نو کہنا امی جی کی حال ہے، پر کہنا پیار نال. کہندا تیرا خیال ہے بڈھے بارے نکاح دا پٹھا بالا. میں کہ سن لے، اگر بیوی نو پیار نال امی آخیا تے نکاح دا ککھ نہ رہا، اگر نبی نو پیار نال خدا آخیا تے ایمان دا ککھ نہ رہا. مسلک کے حق، مسلک کے آل حدیث، نازل اسلام، ابو محمد عبداللہ صاحب شہبوری. معلوم ہویا کہ ادب دا تقاضا یہ ہے. بھائی میری بات سمجھ رہے ہو نا؟ میں نساز طبیعت دا آدمی ہاں آج، لیکن باتاں شاید اچھیاں ہو جان تے ذریعہ نجات بن جائے. میرے بھائیو، میں عرض کر رہا سا کہ اسی اپنی بات تے غور کریے. اہل حدیث چاہتے نے ہر دے مقام دی حد دے، سننا تاکہ بار شروع ہو جائے. ہر دے مقام دی ابتدا بھی ہے، انتہا بھی ہے. ہر دے مقام دی ابتدا بھی ہے، انتہا بھی ہے. سارا جہان صدیق بن جائے، نبی نہیں بن سکتا. کیوں بھائی؟ سارا جہان نبی بن جائے، خدا نہیں بن سکتا. حیدرآباد کے غور کرنا، ہر ایک دے مقام دی ابتدا بھی ہے اور انتہا بھی ہے. لیکن سن لو، اللہ دے نبی دے مقام دی ابتدا کیے انبیاء تو اللہ ہے، اور انتہا کیے اللہ تو اٹھا مخلوق بھی داخل ہے. بات سمجھ گئے نا؟ لیکن اللہ دے مقام دی نہ کوئی ابتدا ہے نہ کوئی انتہا ہے. اللہ نے اپنے مقام دی خاطر کی کیا ہے؟ هو الاول والاخر والظاہر والباطن وهو بكل شيء علیم. اللہ پاک نے کیا کیا ہے کہ لوگو، جدو کوئی شاہ نہیں سی ادو میں ساں، جدو کوئی نہ رہے گا ادو بھی اللہ ہی ہوئے گا، جتے کوئی نہیں ہوندا اتھے بھی اللہ ہے، جتے کائنات ہوندی ہے اتھے بھی اللہ ہے. اللہ نے کیا کہ اپنی ذات دی خاطر ما یکون من نجوا ثلاثت الا هو رابعهم ولا خمسة الا هو سادسهم ولا ادنى اکثر من ذلك. اللہ فرماندے نے جتے دون اتے تیسرا میں ہوں نا.
جتے تین ہون اوتے چوتھا میں ہوں، جتے چار ہون اوتے پنجواں میں ہوں، جتے پانچ ہون اوتے چھواں میں ہوں۔ اللہ حاض القیاس جننے تسی ہو اوتو اگے میں ہوں۔ قرآن پاک دی آیت مبارک معلوم ہویا۔ اصولی جی گلا کریے، اج ہو سکتا کسی دے ذہن چ گل اتر جائے۔ بعض اوقات گل کہن والا بڑی قیمتی کہندا ہے، لیکن سنن والے دی طبیعت تے ناگوار گزرتی ہے۔ تباہے اپنے اپنے ہوندے نے۔ آدمی بہت اپنے والوں قیمتی بات کہندا ہے، لیکن سنن والے بعض اوقات ان طبیعت تے ناگوار گزارتے ہیں۔ میں اپنے بارے اعلان کر دیا کہ میں آل حدیث ہاں، کسے جماعت دی عمر 20 سال ہے، کسے جماعت دی عمر 40 سال ہے، کسے جماعت دی عمر 50 سال ہے، کسے جماعت دی عمر 7 سال ہے۔ تنظیمہ ویکھ لو، کسے جماعت دی عمر 100 سال ہے، لیکن اہل حدیث دی عمر 1400 سال ہے۔ بات سمجھ رہے ہو نا؟ اس ناطے نے بات کر رہا کہ اہل حدیث ہون دے ناطے نال میں اپنے خیالات دا اظہار کرنا چاہنا کہ کسے آدمی نو مسلک اہل حدیث تے کوئی اعتراض ہوئے، کوئی شبہ ہوئے، اہل حدیث دے کسے عمل تے کسے طریقے تے شبہ ہوئے، رکا او گلے جواب دے کے پھر کر جاواں گا۔ نماز اسلام، نماز اسلام، میرے اہل حدیث۔ کیونکہ اے نہیں میں کہندا کہ میں اختلاف دی خاطر بات کہیے، میں کسے دے شبہ دور کرنا چاہیدا ہے۔ شبے دے لحاظ نال ماتا نوٹ کر لو میری جماعت دیاں، اہل حدیث اچھی آمین، رفع یدین، فاتح خلف الامام، سینے تے ہاتھ، دیگر طریقے اس واسطے نہیں کردے کہ انہاں دے علماء کردے رہے نے، اس واسطے اسی یہ کم نہیں کردے کہ ساڈی جماعت دے محدثین نے کیتے رہے، اس واسطے کم نہیں کردے کہ ساڈی جماعت دے حافظ محمد گوندلوی نے کیتے رہے، اس واسطے کم نہیں کردے کہ الشیخ عبداللہ روپڑی نے کیتے نے، اس واسطے کم نہیں کردے کہ ایک کم مولانا صلاح اللہ امرسری نے کیتے نے، اس واسطے کم نہیں کردے کہ اے ساری سنتاں تے عمل مولانا میر سیالکوٹی نے کیتے نے۔ اور دوستو لکھ لو، اس واسطے کرنے ہیں کہ ایک کم امامت انبیاء نے کیتے رہے۔ بس سن لو، اسی گناہگار ہاں۔ میں نے کہندا ہے کیا تہاڈی جماعت چ کوئی بندے گناہگار نہیں؟ کیا تہاڈی جماعت چ کوئی بندے گناہگار نہیں؟ میں کیا میری جماعت دے افراد گناہگار نے، لیکن میری جماعت دا مسلک گناہگار نہیں۔ کیونکہ مسلک دی نسبت ہے قرآن و حدیث وال۔ آدمی گناہگار ہو سکتے ہیں اہل حدیث، اور ہر بندے گناہگار، لیکن میرے ساتھیوں، میرا اور تہاڈا مسلک انشاءاللہ گناہگار۔ سن لو چند باتاں دھیان نال، میں کہہ رہا سا کہ انبیاء علیہ السلام دے ادب تو پہلے ادب خداوندی، آہا کدی سنیا کسے نے؟ ادب خداوندی۔ عیسائیاں نے ادب کیتا اپنے نبی دا، قرآن نے مثال پیش کی تھی ہے کہ لقد کفر الذین قالوا
ان اللہ ثالث ثلاثا وما من الہ الا الہ واحد. اللہ فرماندے نے عیسائیاں نے کفر کیتا, انہاں رب دے تین حصے بنائے, ایک رب بذات خود, ایک مریم صدیقہ, ایک عیسیٰ علیہ السلام. اللہ پاک نے پہلے دلیل نقلی پھر دلیل عقلی کہ رب تین ہو سکدے, رب دا حصہ ہو سکدا, رب دی جز ہو سکدی. اللہ نے رد کن کیتا ہے, وما من الہ الا الہ واحد, رب ایک کلا ہی ہے. پھر رد کیویں کیتا, عقلی دلیل دے کے کہ مل مسیح ابن مریم الا رسول قد خلت من قبل الرسل و امہ صدیقہ. اللہ فرماندے نے عیسیٰ میرا, عیسیٰ مسیح میرا رسول ہے, میرا بیٹا نہیں, میرا رسول ہے, میرا شریک نہیں, رسول ہے وہ اللہ دا حصہ نہیں. مل مسیح ہو بنو مریم الا رسول, یہ قیدا کلیا نحو دا. جدو کلام دے شروع ماں آ جائے اور کلام دے وسط وچ اگے جا کے الا آ جائے, ادو ماں نافیہ بن جایا کردا. پوچھو علماء کرام نو چوہدری ٹھیک بات ہے نا, میری ناف جو ہوں بڈھی ہو گئی ہے, میں بات سنا رہا. اللہ پاک نے کیا کیا, مل مسیح ابن مریم الا رسول, اور نہیں آئی عیسیٰ ابن مریم مگر رسول ہے. مانا کی عیسیٰ رسول ہے اللہ نہیں, حاجت روا نہیں, اللہ دا شریک نہیں, اللہ دا حصہ نہیں, اللہ دی جز نہیں. اور جڑی وہ امی جانے نا, وہ صدیقہ, وہ سچی بری ہے, وہ نیک بری ہے, پر اللہ دی جز نہیں, اللہ دی بیوی نہیں, اللہ دا حصہ نہیں. یا اللہ یہ دوویں تیرے شریک کیوں نہیں, اللہ دوویں تیری جز کیوں نہیں, اللہ دوویں تیرے تو حصہ کیوں نہیں. اللہ فرماندے نے عقلی دلیل, اصول مناظرہ, پہلے نقلی دلیل پھر عقلی دلیل. بولو پہلو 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 بولو نقلی دلیل. نقلی ہوں پڑھی لکھی, نقلی ہوں پڑھی لکھی, عقلی ہوں جو نقل دی مطابقت کرے, جو نقل دی اصول مناظرہ, جو نقل دی مطابقت کرے. ایک ہوں الزامی دلیل, جڑا مولوی نقلی دلیل بھی نہ دے اور عقل دی مطابقت بھی نہ کرے, الزامی صرف الزامی دے, سمجھو او مولوی کو دلیل کوئی نہیں. اس مولوی کو اس طرح جواب سمجھو, ایک آدمی وضو کرتا ہے, داڑھی رکھی ہے سنن دے مطابق, انہیں وضو کیتا ہے, وہ گٹا خشک رہ گیا ہے, وہ گٹا خشک ہے, انہوں داڑھی منا آندہ صوفی جی تہاڈا وضو صحیح نہیں ہویا, تہاڈا گٹا خشک ہے. وہ آکھے داڑھی وکھا, پیر تو داڑھی وکھا, نہیں سمجھے گل تھی, پیر تو جوڑ تے نہ بنتا کوئی, منہ بند کرنا چاہیا, بولو تے صحیح نہ, انہیں اپنی خامی تے پردہ پا کے مخالف دا منہ. اسی آنے عید میلاد النبی وکھاؤ تے وہ کہندے نے تسی فلانی گل کرو, تسی فلانی گل کرو. ہائے میرے اللہ, اسی کچھ کہنے ہیں جواب بولو, وہ الزامی جواب او دیندا ہے جدے پلے دلیل نہ ہوئے, اور بولو تے صحیح, جدے پلے دلیل نہ ہوئے. اللہ تیرے قرآن دے صدقے جاواں, تو کھچ کھچ کے بات سمجھائیے اور عقل تک گل پہنچائیے. اللہ فرماندے نے کہ عیسیٰ دے واسطے, اور سن لو دھیان نال, عقلی دلیل نقلی دلیل کی ہے, وما من الہ الا الہ واحد. نقلی دلیل ہے, رب کدی تین ہوئے کدی, رب تین ہوئے رب تین, اور دو حکم نہیں مارا کھاندے. کیوں جی بھائی, اور گودلا والی بول بول ناراض ہو میرے نال تھی, اور بولو اور دو حکم مارا کھاندے رہے ہیں, دو حکم اسی آندے رہے ہیں, دو رب چنگے نہیں ہوندے, ایک ہی چنگا ہوندا ہے. بولو کان آندے رہے نا, رب نے بھی آکھیا لو کان فیہما آلہتن الا اللہ لفسدتا, دو الہ ہون تے فساد پیا رہے گا, کوئی آگیا میرا حصہ اینا ہے, دو جا کے میرا حصہ ادھر ہے,
ਉਹ ਕਹਿੰਦਾ ਮੇਰਾ ਹਿੱਸਾ ਇੱਧਰ ਹੈ। ਦੋ ਇਲਾਹ ਹੋਣ ਲਾਈ ਹੋਈ ਰਹਿ ਗਈ ਨਾ, ਅਜ਼ਮਾ ਕੇ ਨਹੀਂ ਵੇਖਿਆ। ਸਾਡੇ ਮੁਲਕ ਵਿੱਚ ਦੋ ਹਾਕਮ ਬਣ ਗਏ ਨੇ, ਬੋਲੋ, ਇੱਕ ਪੰਜਾਬ ਵਿੱਚ ਇੱਕ ਵਫਾਕ ਵਿੱਚ, ਤੇ ਦੋਵੇਂ ਹੀ। ਮੇਰਾ ਜਲਸਾ ਵੇਖ, ਦੂਜੀ ਜਾਨੀ ਵੇਖ, ਮੇਰਾ ਜਲਸਾ ਵੇਖ ਕਿਆ ਬਾਈ। ਆ ਭਾਈਓ ਹੁਣ ਤੇ ਸਮਝ ਲਓ, ਦੋ ਹਾਕਿਮ ਬਣ ਜਾਣ ਤੇ ਮੁਲਕ ਅੰਦਰ ਸਕੂਨ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਅਗਰ ਦੋ ਇਲਾਹ ਬਣ ਜਾਣ ਤੇ ਅਕੀਦੇ ਅੰਦਰ ਸਕੂਨ ਕਿਵੇਂ ਹੋਵੇਗਾ। ਗੱਲ ਸਮਝ ਗਏ ਹੋ ਨਾ? ਅਸੀਂ ਵੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪੰਜਾਬੀ ਦੇ ਪੀਰ ਹਾਂ, ਗੱਲ ਸਮਝਾ ਕੇ ਜਾਵਾਂਗੇ। ਔਰ ਫਿਰ ਤੈਨੂੰ ਪਤਾ ਵੀ ਖਿਤਾਬ ਦੇ ਬੜੇ ਬੜੇ ਅਰੂਜ ਦੇਖੇ ਨੇ। ਹੁਣ ਤੇ ਮੈਂ ਉਜੜੇ ਹੋਏ ਕਾਫਲਾ ਸਿਪਾਹੀ ਹਾਂ ਦੋਸਤੋ, ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਬੜੀ ਖਿਤਾਬਤ ਦੇਖੀਏ। ਖਿਤਾਬਤ ਨਾਲ ਮੋਢਾ ਜੋੜ ਕੇ ਦੇਖਿਆ, ਗਿੱਟੇ ਜੋੜ ਕੇ ਦੇਖੇ ਨੇ, ਲਲਕਾਰ ਕੇ ਦੇਖਿਆ, ਪੁਕਾਰ ਕੇ ਦੇਖਿਆ, ਬੂਟ ਦਿਖਾ ਕੇ ਦੇਖਿਆ। ਔਰ ਦੇਖੋ ਸੁਣ ਲਓ, ਅੱਲਾ ਮਿਹਨਤਾਂ ਕਬੂਲ ਫਰਮਾਏ, ਅੱਲਾ ਮੇਰੇ ਸਾਥੀਆਂ ਨੂੰ ਆਲਾ ਮੁਕਾਮ ਦੇ, ਅੱਲਾ ਮੇਰੇ ਸਾਥੀਆਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਰੋਸ਼ਨ ਕਰੇ। ਹਾਂਜੀ, ਠੀਕ ਬਾਤ ਹੈ ਨਾ? ਆ ਸੁਣਨਾ ਮੇਰੇ ਸਾਥੀਓ, ਮੇਰੇ ਭਾਈਓ, ਮੇਰੇ ਅਜ਼ੀਜ਼ੋ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਪਹਿਲੇ ਦਲੀਲ ਨਕਲੀ, ਕਿ ਰੱਬ ਤਿੰਨ ਹੋ ਸਕਦੇ, ਰੱਬ ਇੱਕੋ ਹੀ ਹੁੰਦਾ, ਤੇ ਫਿਰ ਦਲੀਲ ਅਕਲੀ, ਨਕਲੀ ਦੇ ਮੁਕਾਬਲ ਅਕਲੀ ਕੀ ਆਖਿਆ, ਕਾਨਾ ਯਾ ਕੁਲਾ ਨਿਤਾ ਬੇਟਾ, ਖਾਣਾ ਖਾਂਦੇ ਸਨ, ਜਿਹੜਾ ਖਾਂਦਾ ਹੈ ਉਹ ਮੁਹਤਾਜ ਹੁੰਦਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਮੁਹਤਾਜ ਹੋਵੇ ਉਹ ਹਾਜ਼ਰ ਰਵਾ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਹਾਂਜੀ, ਕਿਉਂ ਜੀ? ਪਹਿਲੇ ਦਲੀਲ ਨਕਲੀ, ਫਿਰ ਦਲੀਲ ਅਕਲੀ, ਔਰ ਨਕਲ ਔਰ ਅਕਲ ਦੀ ਮੁਤਾਬਕਤ ਹੋਈ ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਅੱਲਾ ਤੇਰੇ ਕੁਰਾਨ ਦੇ ਸਦਕੇ, ਕਿਉਂ ਵੀ ਬਾਤ ਸਮਝ ਆ ਗਈ ਨਾ? ਅਸੀਂ ਕੀ ਆਨੇ ਆ? ਅਸੀਂ ਆਨੇ ਆ ਕਿ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦਾ ਮੁਕਾਮ ਇੰਨਾ ਮੁਅੱਦਬਾਨਾ ਕਰਕੇ ਇੰਨਾ ਨਾ ਵਧਾ। ਸੁਣ ਲਓ, ਸੁਣ ਲਓ, ਸੁਣ ਲਓ ਬਾਤ ਧਿਆਨ ਨਾਲ, ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਭਾਈ, ਪਹਿਲੇ ਮੇਰਾ ਜੀ ਕਰਦਾ ਕਿ ਮੈਂ ਅਦਬੇ ਖੁਦਾਵੰਦੀ ਬਿਆਨ ਕਰਾਂ, ਅਦਬੇ ਥੋੜੇ ਜਿਹੇ ਟਾਈਮ ਅੰਦਰ, ਅਦਬੇ ਖੁਦਾਵੰਦੀ, ਅੱਲਾ ਦਾ ਅਦਬ ਇੰਨਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਸੁਣ ਲਓ ਗੱਲ, ਜਿਹੜੀਆਂ ਅੱਲਾ ਦੀਆਂ ਸਿਫਾਤ ਨੇ, ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਅੰਦਰ, ਅੱਲਾ ਦੀ ਸਿਫਾਤ ਅੰਦਰ, ਅੱਲਾ ਦੀਆਂ ਨਾਮਾਂ ਅੰਦਰ, ਅੱਲਾ ਦੇ ਉਲੂਮ ਅੰਦਰ, ਅੱਲਾ ਦੇ ਤਸਰਫ ਅੰਦਰ, ਅੱਲਾ ਦੇ ਉਲੂਮ ਅੰਦਰ, ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਅੰਦਰ, ਅੱਲਾ ਦੇ ਅਸਮਾ ਅੰਦਰ, ਅੱਲਾ ਦੇ ਤਖੀਲ ਅੰਦਰ, ਅੱਲਾ ਦੀ ਬਾਤ ਅੰਦਰ, ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਅੰਦਰ ਕੋਈ ਆਦਮੀ ਸ਼ਰੀਕ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ? ਠੀਕ ਬਾਤ, ਕੋਈ ਸ਼ਰੀਕ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ? ਜਿਹੜਾ ਉਹਦੀ ਜ਼ਾਤ ਅੰਦਰ, ਜਿਹੜਾ ਉਹਦੀ ਸਿਫਾਤ ਅੰਦਰ, ਜਿਹੜਾ ਉਹਦੀਆਂ ਨਾਮਾਂ ਅੰਦਰ, ਜਿਹੜਾ ਉਹਦੀਆਂ ਕੰਮਾਂ ਅੰਦਰ, ਜਿਹੜੇ ਉਹਦੇ ਤਸਰਫ ਅੰਦਰ, ਜਿਹੜਾ ਉਹਦੇ ਉਲੂਮ ਅੰਦਰ ਕਿਸੇ ਨੂੰ ਸ਼ਰੀਕ ਕਰਦਾ, ਕਹਿ ਦੋ ਉਹ ਅੱਲਾਹ ਦਾ ਗੁਸਤਾਖ ਹੈ। ਬੋਲੋ, ਅੱਲਾਹ ਦਾ ਗੁਸਤਾਖ ਹੈ। ਬਾਤ ਗਲਤ ਹੈ ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਦਾ ਗੁਸਤਾਖ ਹੈ। ਆ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਮੈਂ ਅੰਬੀਆ ਅਲੈਹਿਮ ਸਲਾਮ ਦੇ, ਔਰ ਜਿੰਨਾ ਅਦਬ ਕਰ ਛੱਡਿਆ। ਔਰ ਅਲਾਮਾ ਇਕਬਾਲ ਨੇ ਵੀ ਕਿਹਾ ਕਿ ਖਮੋਸ਼ ਦਿਲ ਬੜੀ ਮਹਿਫਲ ਮੇ ਚਿੱਲਾਣਾ ਨਹੀਂ ਅੱਛਾ, ਅਦਬ ਪਹਿਲਾ ਕਰੀਨਾ ਹੈ ਮੁਹੱਬਤ ਕੇ ਕਰੀਨੋ ਮੇ। ਰਾਜ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਕੋਲੋਂ, ਅਬਦੁੱਲਾ ਸ਼ੇਖੂਪੁਰੀ ਕੋਲੋਂ, ਇੱਕ ਮੁਸਾਫਿਰ ਬੇਵਤਨ ਕੋਲੋਂ, ਰੱਬ ਦੇ ਕੁਰਾਨ ਵਿੱਚੋਂ ਅੱਲਾ ਦਾ ਅਦਬ ਸੁਣ, ਨਬੀ ਦਾ ਅਦਬ ਸੁਣ, ਸੁਣਾਉਣਾ ਮੇਰਾ ਕੰਮ ਹੈ, ਹਦਾਇਤ ਦੇਣਾ ਅੱਲਾਹ ਦਾ ਕੰਮ ਹੈ। ਆਈਏ ਸੁਣੀਏ, ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਅੰਬੀਆ ਅਲੈਹਿਮ ਸਲਾਮ ਨੇ ਔਰ ਅੱਲਾ ਦਾ ਕਿਤਨਾ ਅਦਬ ਕੀਤਾ ਹੈ, ਅਦਬ ਦੀ ਹੱਦ ਮੁੱਕ ਗਈ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਮੈਂ ਹੈਰਾਨ ਹਾਂ ਕਿ ਨਬੀ ਆਦਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ, ਬੋਲੋ ਨਬੀ, ਜ਼ਰਾ ਬਾਤ ਸ਼ੁਰੂ ਕਰੀਏ ਨਾ, ਔਰ ਨਬੀ ਆਦਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ, ਆਦਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਕੀ ਆਖਿਆ? ਬੋਲੋ, ਆ ਦਾਣਾ ਖਾਣਾ। ਮੁਖਤਸਰ ਗੱਲ, ਲੰਮਾ ਵਾਕਾ ਸੁਣਾਉਣਾ ਨਹੀਂ, ਇਸ਼ਾਰਾ ਕਾਫੀ ਹੋਇਆ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਆ ਦਾਣਾ ਨਹੀਂ ਖਾਣਾ, ਆਦਮ ਨੇ ਦਾਣਾ ਖਾ ਲਿਆ ਨਸੀਅਨ ਭੁੱਲ ਕੇ। ਦਾਣਾ ਖਾਣ ਤੋਂ ਬਾਅਦ ਹੁਣ ਕੀ ਹੋਇਆ? ਅਦਬ ਦਾ ਤਕਾਜ਼ਾ ਕਿ ਆਦਮ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਯਾ ਅੱਲਾ, ਮੈਨੂੰ ਤੇ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿ ਮੈਂ ਕਿਹੜੇ ਅਲਫਾਜ਼ ਨਾਲ, ਅਦਬਾਨਾ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ ਮੈਂ ਤੇਰੇ ਅੱਗੇ ਇਲਤਜਾ ਕਰਾਂ ਤੇ ਤੂੰ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏ। ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਜਾਚ ਦੱਸ ਐਸੇ ਅਦਬ ਦੀ, ਐਸੇ ਅਲਫਾਜ਼ ਬੋਲਣ ਦੀ ਕਿ ਤੇਰੀ ਅਦਾਲਤ ਵਿੱਚ ਮੈਂ ਅਲਫਾਜ਼ ਐਸੇ ਬੋਲ
بولاں کہ تو نرم ہو جائے تیرا دل بھی بولو نرم ہو جائے تو اللہ پاک نے کیا کیا اے میرے نبی اے میرے آدم مینو آ گلا آخ تے میں نرم ہو جاؤں گا بولو مینو آ گلا کہو تے میں نرم اور سن لو گل دھیان نال اللہ نو مناونا ہوئے اللہ کو اللہ نو نرم کرنا ہوئے اللہ کو حاجتاں پوریاں کروانیاں ہون تے پھر کس طرح پھر مؤدبانہ الفاظ کی انداز ہے اور نبی نے کی آکھیا رب اللہ نے سکھایا تے نبی نے آکھیا کی ربنا سلامنا تقاضا ادب اللہ نو پکارن لگے اور ذات نال کو شریک بنایا جی ٹھیک بات ہے نا ربنا ربنا ظلمنا انفسنا ربنا کوئی وسیلہ نہیں ربنا کوئی وسائل نہیں ربنا فلانے دے واسطے نہیں ربنا فلانے دا وسیلہ نہیں ربنا امید نہیں اسی لوگ آؤ قرآن سن لو ذرا جاگ کے بعد سنو میں چند باتاں کر جاواں اندے نے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین سبحان اللہ اے رب جی اسی اپنی جاناں تے ظلم کر بیٹھے ہوں سڈے کو زیادتیاں ہو گیا نی جی سانو معاف نہ کیتا جی سڈے تے رحم نہ کیتا تے گھاٹے والے ہو جائیں گے سبحان اللہ مؤدبانہ انداز آسمان تو آواز آئی کہ جا تانو معاف کیتا اور قربان جاواں اللہ دے نال گفتگو کرن لگے ہاں اور ادب دا طریقہ آیا کہ نہیں ہائے ہائے میں کو ہور مقام تے قرآن سن اور مقام تے قرآن سن ایک نبی نے التجا کیتی جذبہ محبت میں چاہ کے جدو پتر نو ڈوب دیا ویکھیا گوتے کھاندیا ویکھیا پتر نو ڈگ دیا ویکھیا پتر دے منہ پانی پیندیا ویکھیا ہائے اللہ اے نبی خود کیے اے نبی خود بحری جہاز نو چلا رہا ہے بحری جہاز نو خود چلا رہا ہے اور بیٹا ڈوب رہا ہے آپ جہاز چلا رہا ہے ڈرائیور دا بیٹا اور آپ جہاز چلا رہا ہے اور بیٹا بیٹا ڈب رہا ہے تے نبی دے دل وچ جذبہ محبت آ گئی محبت دے نال پیار آ گیا سرشار ہو گئے دل وچ پدری محبت اٹھی تے زبان تو کہندے نے ونادا نور رب فقال ربی ان ابنی من اہلی وان وعدک الحق وانت احکم الحاکمین اے اللہ میں تینوں آواز مار کے کہنا اے میرا پتر ہی میرا معلوم ہویا جو نبی دی بات نہ مننے اون نبی دی شفاعت کو کم دیندی اللہ میرا پتر ہی میرا لکھتے جگر ہی میرا دل دا ٹکڑا ہی میں ہتھیں پالے آئی جے تیرے وعدے بھی سچے نے جدو حاکم آندا حاکم بھی ہے میری گل سن عرش والا بولیا جلال وچ آ کے یا نور عرش والا جلال وچ آ جائے تے نبی بھی نیوے ہو جاندے نے اور تقاضا ادب ہے نا بولو تے صحیح او جدوں پیار ہوے جدوں جلال وچ آوے جڑا مؤدب ہوندا ہے او نیواں ہو جاندا ہے کہ میرا آقا میرا مولا جلال وچ ہے او کیا آکھیا یا نو انہ لیس من اہلک انہ عمل غیر صالح ایدے عمل چنگے نہیں لہذا تیرا بیٹا ہی نہیں فلا تسالنی ما لیس لک بہ علم ایہو جی گل ہن نہ کری ایہو جی گل دربار عالیہ تے آستانہ عالیہ تے آستانہ عالیہ تے دربار عالیہ تے ایہو جی گل نہیں کری دی کہ اپنے آقا نو جلال آ جائے ہاں ایہو جی گل بولو نہیں کری دی نبیاں دا یا اللہ رب انی
تو آئے اعوذ بکا ان اسالک ما لیس لی به علم. اللہ میں تیرے آستانے تے میں تیرے دربار تے کھلو کے میرے کولوں ایسے الفاظ نکل گئے نے جو تیری طبیعت تے ناگوار گزرے نے. رب انی اعوذ بکا ادب ہے کہ نہیں بولو تے بھائی یار اوے ادب ہے کہ نہیں بولو تے صحیح اہل حدیث ادب دا کہہ لی ادب دیاں گتھیاں کھول داں گا ادب دیاں مسئلہ پیش کر داں گا ادب دی انتہا تک پہنچا کے چھوڑاں گا او قربان جاواں. رب انی اعوذ بکا ان اسالک ما لیس لی به علم و الا تغفر لی و ترحمنی اکن من الخاسرین. نبی آندا یا اللہ جے تو منو معاف نہ کیتا میرے تے رحم نہ کیتا تے میں لٹیا گیا. ہائے کیوں بھائی پھر ادب نال اپنے الفاظ واپس لے کے نہ. اب میں عرض کراں اے اللہ دے جلال اگے سن لو دھیان نال میں تے ادب دیاں اس طرح انشاءاللہ مزلہ قرآن تو طے کرنیاں چاہنا. اللہ اللہ ایک نبی اور یاد آ گیا تاکہ میں تانوں یہ واقعات سنانا مقصود نہیں. ایک گل یاد رکھیا جے میں واقعات اتنے سنا نہیں سکتا لمبی وال ہوندی ہے میں صرف اشارے کردا جاواں گا. ایک بات چند مخصوص جو میرے علم نال متعلقہ نے میں وہ بات کرتا جاؤں گا. سننا دھیان نال کتنی بڑی بات ہے اور کتنی اعلیٰ بات ہے. ایک نبی نے ادب دی حد کر چھڑی اور ادب دا مقام پیش کیتا اور نبی ابراہیم نے کہا نبی اور بیٹا بیٹھ جا میرے بیٹا بیٹھ جاؤ بڑے دھیان نال بات سنو بھائی اہل چلنا مچھے طبیعت درا جس طرح دی بھی ہے میری بات سن لو. ایک نبی نے ادب دی حد کر چھڑی میں تو علماء کرام نو گواہ بنا کے کہنا کہ اے سننا دھیان نال کتنی گل ہے. نبی دا مناظرہ ہو گیا نبی دا مناظرہ ہو گیا مشرکاں نال کہ انہاں نو کہن لگا اپنا رب دیاں کو تعریفاں کرو تہاڈا رب کی کردا ہے کی کرتے ہیں. حال یسما کم از تدعون او ینفعونکم او یضرون. نبی نے کیا کیا تہاڈیاں سنتے ہیں تکلیفاں دور کرتے ہیں نفع دے نقصان دے ہیں. کہن لگے سانو نہیں پتا سانو نہیں پتا سانو پتا کیوں نہیں پتا. نال ہی مہان دے نبی غصے نہ ہو سانو نہیں پتا بلب جد نہ آ بانا سڈے وڈے کر دے اِسی بھی انجی کرن رہے ہیں پتا سانو بھی کوئی کئی انجی مرن رہے ہیں بولو ٹھیک ہے نا. آدھے سڈے وڈے کرتے ہیں کلال یا فالون اسی بھی اس نے کری آدھے ہاں تو نبی آتا ہے تو تسی تو میرے وڈے ہو میں تو تھوڑی نہیں منتا اور میں تو وڈیا کی نہیں مننی. وہ کہیں تو پھر وڈیا کا گستاخ ہو ہونا بولو تو صحیح. انہوں نے آخیا تڈیا کا گستاخ ہے تڈیا کا گستاخ ہے انہیں آخر تے وڈے ویخا کہ رب ویخا. ہائے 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 اور تے وڈے ویخا کہ رب ویخا پتا رب میرا کی ہے. کہندے نے نبی اور نبی نے حد مکا چڈی میں کہنا ادب دا قلم ہی توڑ دین لگا ہے. آخر کی لگے اللہ دی خلقنی فہو یہدین والذی ہو یطعمنی ویسقین واذا مرضت فہو یشفین والذی یمیتنی ثم یحیین. سبحان اللہ ماشاءاللہ کیوں بے قرآن سمجھ آ رہا نا. قرآن کے دیوانے گزرا والی ہو تو رب پیار ہے اللہ تواری زندگی کرے اللہ آیاں دیاں نیک حاجت پوریا کر دے. یا اللہ تیرے دیوانے ٹھنڈ وچ کس طرح آئے نہیں اللہ ہن تے معاف کر دے. قربان جاواں اور کتنی بڑی بات نبی نے کہی. کہندے نے میرا رب کون ہے وہ کرنا کی ہے اللہ خلقنی
میرا رب ہوے جنے مینوں پیدا بھی کیتا ہے تے مینوں ہدایت دے کے نبی بھی بنایا ہے تے والذی ہوا یو تو منی و یسقین میرا رب ہوے جو مینوں روٹی بھی کھلاندا ہے تے پانی بھی پلاندا ہے اگے کی آکھیا وایزا مرضت فہو یشفین جدوں میں کدے بیمار ہو جانا مینوں شفا بھی دیندا ہے بیمار کون کرتا ہے اللہ بیمار کون کرتا ہے اللہ اور نبی نے اینا ادب کیتا اے نہیں آکھیا مینو بیمار بھی وہ کرتا ہے کیونکہ کدی بندہ بیمار ہو جاتا ہے کسی ہور وجہ نال بھی اپنی پرہیز نال بھی قربان جاواں نبی ابراہیم نے یہ بات نہیں کہی کہ مینو بیمار بھی وہ کر دے نے وائزا مرض تو مرض تو جدو میں کتے بیمار ہو جانا اللہ ول اللہ ول نسبت یہو جی شاید کی تھی مشرق کی کرد پیڑے کام دی نسبت اللہ ول چنگے کام نسبت غیر ول ٹھیک جی کڑی ملی تے اللہ دی مرضی بولو تے او جے لڑکی پیدا ہوئی تے آندا مشرک اللہ دی مرضی تے جے پتر پیدا ہوا تے کہندا پیرا دیتا بھائی بری بات تو نہیں میں لوکاں دی بات سنا رہا ہاں جی تو اللہ والے اللہ و نسبت ذہنی طور سے بری کر دے ہی نہیں بولو تے اور نبی نے حد مکا چھڑی ادب والی ہاں جی اب مصیبت بھی آیا تو مومن آتا میرے گناواں پر آئی ہے ہائے ادب کا تقاضا ہے اگر مصیبت بھی آئے تو مومن صحیح مومن آتا ہے اللہ تے میرا بڑا سخی ہے اللہ تے میرا بڑا محبوب ہے اے میرے کسے گناہ دے پر والے کیوں جی حضرت جی میں تا آواز ماری سی کہ فرنٹ سیٹ تے بو بادشاہ فرنٹ سیٹ تکاوے ہوئی نے فرنٹ سیٹ پہ سونا ایک رات دے ڈرائیور نے میرا مینو اج 21 دن ڈرائیوری کردیا ہوا ہے متواتر نیندر ہی نہیں ٹائم ملیا ہر میرے ساتھی لکھ لو نوٹ کر لو بات ذرا جاگ کے ہوشیار ہو کے گلا میں وہ کر رہا ہوں جڑی اقل پیش کر دی وہ مومن کی آتا مصیبت ہے تے آتا اللہ تے میرا نہیں ہو گیا اللہ تے نہیں ہو گیا اللہ تے بڑا سخی ہے میں اللہ نو پیارا ہوا میرا محبوب ہے کدو چاہتا من تکلیف دے میرے گناہ نے جدو اس طرح آتا میرے گناہ نے پھر اگوں پیار نہ کی آتا اللہ والا نبن گوں بشئی من الخوف والجوی ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین اللہ فرما نے جدو بندہ یہ کہہ دے میرے گناواں دے پاروں امتحان ہو گیا ہے اللہ راضی ہو کے آدھے نے میں تینوں ازما لیا جا جنت تینوں دے دوں گا اور نبی نے کیا کیا ادب دا تقاضا میں بیان ٹھیک کر رہا بولو تے ذرا صحیح میں مضمون تو باہر جانا نہ آدھی نہ کسی کو جان دیتا ہے انشاءاللہ سننا دھیان نال میں نہ مولویو سن لو مضمون دے اندر رہ کے بات کیا کرو اللہ پاک نے کیا کیا ہے وائزا مرض تو فہو یشفین نبی آندا جدو میں کدے بیمار ہونا میرا اللہ منو شفا بھی دے دیندا ہے اور قربان جاواں ایک نبی اج میں کہڑے پاسے پہ گیا اور جدو سارے نبی او دا ادب کر دین رب دا مشرکا تو بھی ادب کانو کرنا ہے اوے اللہ اوے انبیاء اللہ نے ادب کر دین رب دا تو ادنا ہو کے گستاخی کرنا اوتھے آلہ دا ہر اوتھے آلہ دی جرت نہیں کہ دم مار سکن آلہ جڑے آلہ تو آلہ انبیاء نے
وہ بھی بولو دم مار سکتے آ تقاضا ادب ہے نا خاموش اے دل بری محفل میں چلانا نہیں اچھا ادب پہلا قرینہ ہے محبت کے قرینوں میں آ قربان جاواں کتنی بڑی بات ہے ایک نبی اور کی کہن دیا ہے نبی دا مقابلہ ہو گیا مقابلہ ہو گیا مقابلہ مقابلہ شیطان نال شیطان دا ہو ویکھاں غریب ہو ویکھاں بیمار تے ویکھاں گے پڑا تینوں یاد کردا ہے اللہ نے اللہ بھی پھر اللہ ہی ہے نا اللہ بھی اللہ ہی ہے اللہ نے پھر امتحان لیا بچے بھی کھوئے مال بھی کھویا بیمار بھی کرتا کہ کئی چر بیمار رہے نبی کمزور ہو گیا کئی آندے نے کیڑے جسم چ پی گئے میں نہیں کہہ مینوں معاف کرنا نبی دے جسم نو قبر دی مٹی بھی نہیں کھاندی کیڑا کیوں کھایا علماء کہندے نے کئی مولوی کسے لکھ دینے ہو جائے میں نہیں گیا اتنا کہہ سکنا کہ بیمار ہو گئے لاغر ہو گئے بولو ٹھیک ہے نا کمزور ہو گئے پر کمزور ہویا ادب دا تقاضا مقابلہ سی دشمن نال تے اے نہیں آکھیا من شفا دے دے تقاضا ادب کہ کتے رب دے سامنے ہار نہ ہو جائے تے پھر شیطان کہہ نہ دے کہ آؤ لے ڈگیا جائی ہتھیار سٹے پے سو پتا کی آخیا آدھے نے وایو بائی دا ربہو انی مسانی الذر اپنے محبوب اگے بتا رہے ادب اپنی حالت پیش کر دیتی ہے یہ نہیں آخیا مینو کہ جی دعا کرو میری شادی ہو جائے بڑے بڑے مخولی بندے بھی ہوندے نے نا کہندا دعا کرو میری شادی ہو جائے میں کہا ہنے ہو جائے گی تو میری گل مان لے کہندا او کیڑی میں کہا جدھر دھیان رکھے او دھیان بند کر تو آنا میری فلانے تھان شادی ہوے تے رب نہیں او چاہندا پھر کی کرے گا کی مانا ہویا اور رب دے پیارے رب اگے اپنی حالت پیش کر دیا رب نال کہانیاں پیش کر دے رب نال حداں مقرر نہیں کر دیا ادھر کر ادھر کر پروٹھے کھوا رب وہ آدھے یا اللہ دے یا اللہ میرے واسطے کوئی بہتر شہ ٹھیک ہے نا ہمیں قربان جاوا تقاضا ادب اور نبی کی آندا ہے انہو انی مسانی الذر مسانی الذر اے میرے اللہ جی میرے اللہ جی میں بیمار ہو گیا میں مجبور ہو گیا میں مزدور ہو گیا میں پریشان ہو گیا تے تینو کیوں آنا وانتا ارحم الراحمین ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ کوئی گل نہیں بیٹا بیٹا ہسو نہیں بیٹا ہسو نہیں بیٹا شان رسالت کا زندہ باد کہہ دو ادب خدا بندی ادب خدا بندی ہاں جی ٹھیک بات ہے نا کتنا ادب کیتا نبیاں نے قربان جاواں نبی دے نبی نے اپنی حالت پیش کر کے اگے اے نہیں آخیا حالاں کہنا جائز منو شفا دے دے کہنا گناہ نہیں خود نبی پاک نے کہ اللہ شفا دے کو کہنا جائز ہے پر نبی نے مقابلہ تن تقاضا ادب رکھ دیا ہویا کہ اللہ دے سامنے دشمن اے نہ کہے کہ تیرا ہتھیار سٹ گیا ہی آکھیا کی نے رب انی مسانی الذر اللہ میں پریشان ہوں پریشان ہوں تے میں تینوں کیوں آنا پتا تیری صفت کی ہے وانتا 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 ارحم الراحمین سبحان اللہ اے
اللہ جی تو رحم کرن والے دا بھی رحم کرن والا ہے اور میں قربان جاوا ایک نبی نے حد مکا چھڈی ادب والی حد مکا چھڈی ادب دا تقاضا کر کے دعا کی دی پر کی پوچھ دے ہو اور نبی پتا کی ہے نبی نبی ہے موسیٰ علیہ السلام کہہ دو موسیٰ موسیٰ علیہ السلام اور اتنا ادب کیتا اور مؤدبانہ انداز ہے کہ بکریاں نو پانی پلایا شعیب دیاں بچیاں پانی پلان واسطے کھڑیاں نے صنف نازک نے بوکا کھچ نہیں سکدیاں ڈول بار کڈ نہیں سکدیاں نبی کول جا کے آندا کالا ما خطب کما تانو کی گل ہے تسی پانی نہیں پلاؤندیاں ہائے ہائے اگوں کی آندیاں نے کالا تا لا نسکی حتا یس دیرنیا و ابونا شیخ کبیر اسی صنف نازکاں خود پانی پلا سکدیاں نہیں اسی کمزور ہاں خود پانی پلا سکدیاں نہیں اگے کی آکھیا جدوں پانی پلا لین گے اس نال دے لوگ چھیڑو جڑا پانی بچ جائے گا پھر اگوں مسی پی لیں گے جڑا پانی فالتو رہ جائے گا وہ اسی موٹی موٹی گل اسی پلا لیں گے تے اگلی گل آکھی پھر حد مکا چھڑی اگوں کی آکھیا وابونا شیخ کبیر کیونکہ ساڈا پیو بڈھا ہے ساڈے ابو جی ساڈے ابو جی ضعیف العمر نے بوڑھے نے ساڈے ابو جی بوڑھے نے ضعیف العمر نے یہ کیوں آخیا ذرا مینوں قرآن نال محبت ہے ذرا میرا جی کہتا بھی نقطہ بول جا ایک علماء جماعت بیٹھی ہے یہ کیوں آخیا گل نہیں کیویں رلدی پئی ہے پانی پلانیاں جڑا ودیا ہوے ساڈا پیو بڈھا ہے گل نہیں بنتی بھائی ایک واقعہ کیا بتا کیوں کہ یہ مسافر کہ ساڈے خاندان تے بد زن نہ ہوئے اے نہ آکھے کہ انہاں دے بھرا کتھے نے انہاں دا پیو کتھے وے اے بار بکریاں چار دیاں پھر دیاں نے تے او کر آرام کر دے نے جڑے چنگے خاندان ہون اپنی بچیاں نو انج باہر نہیں کڈ دے بے شک بے شک بے شک صحیح بات سمجھ گئے ہو نا ہاں بھائی ٹھیک بات ہے نا چنگے لوگ اپنی بیٹیاں نو نہیں باہر کڈ دے جدا پیو مر گیا ہوئے خامد نہیں کٹتا بول دا سر جدا پیو مر گیا ہوئے خامد نہیں کٹتا اج کل جی خامد آتے نے بچہ میں کھڑونا وزیر آدم تو بن جا کوئی گل نہیں مینوں یہ کہندا جی مولوی جی تانو کی اعتراض ہے اگر عورت حکمران بن جائے تانو کی اعتراض ہے میں کہ اسی دے ایڈے سخت ہاں بڈھی دی حکومت گھر وچ نہیں مندے بولو تے صحیح بے شک بولو تے صحیح یار تہاڈے چوں کون چاہندا کہ میری بیوی میرے گھر تے حکمران ہوے ہاتھ کھڑا کرے کوئی نہیں چاہندا کیا بھائی کون نہیں چاہندا چاہتا کون تکے نہ پاؤں کو بن جائے کیوں چاہتا تو کوئی پر گلبا ہو جائے بڑی گل نہیں ہاں جی ٹھیک گل ٹھیک ہے جی ہاں اللہ یار گل بھی سمجھا کرو نا میری ٹھیک چاہتا تو کوئی نہیں پر تکے نال ہی اللہ اللہ خاندانی عورتیں جو کر دیا با پردہ بیٹھ دیا نے با حیا بیٹھ دیا نے ان عورتوں نے آخیا اے مسافر ہائے ساڈا خاندانی گھر اسی نبیاں دی بچیاں ہاں اور کدے نہ کہے کہ کیسا گھر اشارہ کیتا وے ساڈا ویر ہے ہی کوئی نہیں وے ساڈا ویر ساڈا بھائی ہے ہی کوئی نہیں تے باقی رہ گیا باپ و ابونا شیخ کبیر سبحان اللہ ساڈا پیو ضعیف عمر ہے او بکریاں چارن جوگا نہیں
ہوں نبی نے کی کیتا پانی پلایا بکریاں نو تے کھلو گیا درخت تھلے ہوں ادبانا انداز ویکھو آندے کی نے فسقا لہما ثم تولا الی الظل فقال رب اے رب رب انی اٹھاں دنوں دا نبی بھکا اٹھاں دنوں دا بھکا تے پیاسا ہوں کہہ کی رہا ہے رب انی لما انزلتا الی من خیر الفقیر اے نہیں آکھیا من روٹی دے ہائے روٹی دے کیا ہوئے من روٹی دے آکھیا نہیں اللہ اللہ میں تیرا فقیر ہوں میں تیرا ادب ہے کہ نہیں بولو ہے اے اللہ دا ادب اے وے کہ اللہ دے سامنے اپنی ہستی مٹا دے ہائے ہائے اللہ دے سامنے اپنی ہستی مٹا دے او جنے اللہ نال پیار پاونا تکبر نو پھاڑ دے او جنے اللہ نال پیار پاونا عارضی آ بالکل تواضع اختیار کر لے اللہ اللہ الکبر و رضائی رسول اللہ نے فرمایا کہ جڑا تکبر ہے اللہ فرماندے نے میری چادر ہے جو میری چادر نو ہاتھ لائے گا اونوں میں ملیا میٹ کر داں نعرہ تکبیر نعرہ اسلام عمر عبداللہ صاحب شہبوری اور واقعہ اوہی نے پر مضمون کرنا بڑا اوکھا ہوندا ہے بولو دے صحیح طرح دھیان نال اور قربان جاواں او کتنی بڑی بات ہے کہ کہندے نے رب انی لما انزلتا الی من خیر الفقیر اللہ میں تیرا محتاج ہوں میں تیرا میں بھائی کل جانا شور کوٹ دے کول خدا واسطے دور سفر بڑے کرنے نے دھیان نہ میری باتیں سن لو میں کہنا میری بات پوری ہو جائے اللہ پاک نے کی آخیا اللہ نبی کی آندا کہ اللہ میں تیرا تیرا محتاج ہاں تیرا اور محتاج آکھیا نا فقیر آکھیا نا اپنے آپ نو مٹایا کہ نہیں مٹایا فنا فلا کیتا کہ نہیں ہسن دی بات نہیں مسکران دی بات نہیں میں تو بڑے میں تو عرض کیتی ہے الدیسو ادب کرو اہل علم تسی ماشاءاللہ میری بات غلط نہیں جے غلط ٹوک دو جس آدمی نو میری بات اعتبار نہیں وہ بات ٹوک سکتا ہے کہ میری بات غلط نہیں فقیر دا معنی کیے تد محتاج فقیر دا معنی کیے محتاج اور محتاج جڑا رب نو آکھے او دا کی مانو رب دے سامنے فنا فلا ہو چکا ہے اپنی ہستی مٹا چکا ہے اور میں قربان جاواں اجے بات کا ہو گئے لمبی ہو گئی مینوں ایک اور نبی دی گل یاد آ گئی پھر میں اپنے نبی ولاواں سبحان اللہ ایک نبی قیامت نو اللہ دے سامنے کھڑا ہوئے گا ایتھے آ کے بات بننی ہے انتہائی تقاضا ادب اللہ اپنے جلال چ ہون گے ہائے اللہ اللہ تیرے سامنے کھڑے ہون تو ڈر آندا ہے اللہ اس قابل نہیں کہ تیرے سامنے کھڑے ہو کے بات بھی کر سکیے اللہم حاسبنا حساب یسیرا آمین میرے ساتھیوں اللہ اپنی عدالت دی کرسی تے جلال نے قوم کھڑی ہوئی ایک سوال جواب شروع ہوئے پسینہ پیراں تک آ چکا ہے پسینے اندر بالکل شرابور ہو چکے نے قوم پریشان ہے اللہ نے پوچھا اے قوم میں تسی عیسیٰ نو حاجت روا کیوں آکھیا مشکل کشا عیسیٰ نبی نو مولوی نو نہیں کسے پیر نو نہیں عیسیٰ نبی عیسیٰ علیہ السلام اگر اور اگر عیسائی عیسیٰ علیہ السلام نو حاجت روا کہہ دیں تے کافر تے مشرک تے تو پہنے سارے جہان نو بھی آکھیں اب بولو تے صحیح نا ٹھیک ہے نا اب قربان جاواں کتنی بڑی بات کہ عدالت عالیہ اندر آستانہ عالیہ دے سامنے اللہ پر جلال نے تے جلال دے سامنے کھڑے رہے تے اللہ پوچھدا تساں آکھیا سی تسی کیوں آکھیا ہائی تروا اگو آندے نے یا اللہ سانو عیسیٰ نے کیا سی منو اپنا الہ منو فرمایا بلاؤ عیسیٰ نو
علیہ السلام بلاؤ مریم صدیقہ نو کھڑے ہو جاؤ ہائے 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 کمب دے ہون گے رونگٹے کھڑے ہو جان گے اللہ اپنی جلال وچ ہون گے کھڑے ہو جاؤ عیسیٰ علیہ السلام اور اللہ کی کہے گا الفاظ سناواں بولو قرآن چوں اللہ تعالیٰ کہیں گے وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ سبحان اللہ کیا تساں کیا سی ماں بیٹے نے کہ مینوں اللہ تو سوا سانو الہ مان لیا جے ایدا جواب مختصر اے سی نہیں کدوں لیما کیفا گل ہی نہیں ہوئی جھوٹ بول دے نے پر نبی نے تقاضا ادب الفاظ ایسے محض بولے کہ اللہ اپنے جلال وچ کتے لیما کیفا نال کم خراب نہ ہو جائے ایتھے آ کے علامہ ابن قیم نے اپنی قلم دے جوہر وکھائے نے اہل علم نو توجہ دلا رہے ابن قیم نے ایتھے آ کے عربی وچ کتاب ہے اپنے جوہر دکھایا نے اور بڑا کچھ لکھیا ہے سنو تے انل اللہ والے ہو ہائے اللہ دا نبی اے نہیں آندا لیما کیفا کہ میں کدوں آ کے آسی کدوں کیا سی جھوٹ بول دے نے بکواس کر دے نے اے تے گل ہی کوئی نہیں ہوئی اے بات ہی کوئی نہیں بالکل بالکل انجے اگوں کی آندے نے قال سبحانک قال سبحانك ما يكون لي ان اقول ليس ما ليس بحق اے اللہ جی تو پاک ہے تو پاک ہے تو پاک ہے تسی پاک ہو اللہ جی اللہ جی تسی پاک ہو دربار ہے گرم ہویا اللہ جی تسی تے پاک ہو تے میرے واسطے جائز کہ میں ایہو جی نجات بات کراں اللہ جی میرے واسطے کدوں جائز ہے کہ میں ایسی گل کراں ان کن تو کل تو فقد علمتا ان کن تو کل تو فقد علمتا اپنے علم نو محدود کیتا تے اللہ دے علم نو لا محدود کیتا ان کن تو کل تو فقد علمتا اگر میں اللہ جی یہ گل کہی ہے تے تسی جان دے ہو بولو تقاضا ادب ہے کہ نہیں بھائی اللہ جی اگر میں بات کہی ہے کہ مینو مشکل کشا منو ہائے تروا منو تے تسی جان دے ہو کیوں تعلم ما فی نفسی تسی میرے دل دیاں گلاں بھی جان دے ہو ولا اعلم ما فی نفسی کا میں تواڈے دل دیاں گلاں نہیں جاندا اللہ تو میرے دل دے پیت جاندا ہے میں تیرے دل دے پیت نہیں جاندا میرا علم تیری وحی تک مد نفسی ولا عالم ما فی نفسی کا جے میں تیرے دل دیاں گلاں نہیں جاندا تے تسی کی ہو اللہ جی انکا انت علام الغیوب سبحان اللہ اللہ تسی پوشیدہ چیزاں نو بڑے جاننے والے ہو اگر پھر کی آکھیا تیرے نبی نے آکھیا اللہ دے نے عذاب کیوں جی یہ بھی نہیں آخیا نا عذاب دے اے کیوں نہیں آخیا بتا رہا ادب تقاضا اے کیوں نہیں آخیا مدبانہ انداز لحاظ نال اے کیوں نہیں آخیا عذاب دے اے کیوں نہیں آخیا نیا دے جے آندے عذاب دے تے مشرک سن حقدار سن کہن دے لیکن کہندے عذاب دے اللہ فرماندے تسی کون ہو کہنے والے عذاب دے تے جے آندے چھڑ دے تے پھر کہندا تسی کون مشرک مشرک بات گزارش کر رہے ہو
جی پتا پھر الفاظ کی بولے ہائے کیا سے مہذب الفاظ بولیں گے ان تو عذبہم فانہم عبادک عبادک اگر میرے اللہ تو انہاں نو عذاب کرے جے تیرے بندے نے تیرے بولو پوچھ لو علماء نو میرے نبی نے اے آیت شروع کی تھی ساری رات لنگی پر اے آیت مکی نہ کیوں جی بار بار پڑھتے رہنا ان تو عذبہم فانہم عبادک اے میرے اللہ جی اگر تو انہاں نو عذاب دے جے تیرے بندے نے وان تغفر لہم اگر تو انہاں نو معاف کر دے وان تغفر لہم اگر تو انہاں نو معاف کر دے فانک انت العزیز الحکیم سبحان اللہ اللہ تو غالب ہے تینوں کو موڑ سکتا نہیں حکمت والا ہے تینوں کو ٹوک سکتا نہیں میں اپنے مصطفیٰ والے آواں امام الانبیاء والا آواں اور ختم الرسل والا آواں اور میرے نبی دے کول ایک آدمی آ گیا آن کے اندر ہے ماشاء اللہ اور ماشیتا جو اللہ چاہے تو نبی تو چاہے جو اللہ چاہے مولوی نو کسے نو آکھیا ہوندا چوڑا ہوندا خوش ہوندا بس میری شان بیان ہو رہی ہے ہے کہ نہیں روایت ہے اب مولوی ہوئی بڑے ماجہ پہ جاؤں کئی مقام جاؤں دی روایت ہے مسلم آئی ہے کئی جگہ جاؤں شاہ پڑھ کے آیا مطالعہ کر کے آیا نشان لا کے رکھے نے اللہ دے فضل و کرم نال کوئی مولوی ابھرے تو فرد میں جاننا ان شاء اللہ اب آپ سن لو جاننا نبی پاک دے کو کہندا ہے جو سونیا تو چاہے تے جو اللہ چاہے ہائے خاموش ہے دل بری محفل میں چلانا نہیں اچھا ادب پہلا کرینا ہے محبت کے کرینوں میں امام الانبیاء کہندے نے تو کون ہوئے کہ اللہ دے نال میری چات ملائے فرمایا ماشاء اللہ وحدہ اور جو اللہ کلا چاہے پاکستان عبداللہ صاحب شہبری اور اللہ تعالی دے نال سنو شراکت کرن تو مت بانا انداز کر دے ہویا ایک دفعہ امام الانبیاء کہہ دو صلی اللہ علیہ وسلم ایک گھر داخل ہوئے بچیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں پیاریاں پیاریاں ہیں گانے گا رہی نے دف بجا رہی نے انج کر کر کے اخیر تے کی آندیاں نے ساڈا نبی آ گیا جو کل دیاں خبراں جاندا ہے جی اور میں کرام جو ساڈا نبی آ گیا جو کل دیاں خبراں جاندا ہے جو غیوب نو جاندا ہے جو سارے علوم نو جاندا ہے جو اللہ وحدہ لا شریک دے نال شریک کر دیتا اور قربان جاواں نبی فرماندے نے میری بچیو جڑا پہلو گانا پڑھ دیا سو او پڑھو آ نہ کوئی رب دی شان ہے جتھے بھی ملاوٹ ہونی چاہیے اب بولو تے صحیح اللہ دے نبی نے گل کھیڑی ہے کہ نہیں بولو بھائی ایسے بڑے بڑے بڑیاں بڑیاں باتاں میرے ذہن چ نے وقت نہیں اتنا کسے مقام تے بھی انشاءاللہ بیان کراں گا اور سن لو دھیان نال امام الانبیاء نے اپنے آپ نو اور کس کس انداز نال کس کس بات نال اور کتنا ادب کیتا ایک ادب یاد آ گیا قرآن سارا میرے سامنے آ گیا ایک ادب دی قرآن دی ایت یاد آ گئی اللہ نے نبی نو آسمان تے بلایا کیدو بلایا کیدو بلایا ایک مولوی آندا ہے جوش بچا کے جنو اللہ نے بلایا انہوں کی آکھیا سبحان اللہ دی اسرا بے عبدے ہی اللہ نے بلایا تے بے عبدے ہی کہہ کے بلایا بے عبدے ہی کہہ کے اپنا بندہ کہہ کے بلایا بشر کہہ کے بلایا اپنے کول بلایا اپنے کول بٹھایا بٹھا کے کہندا ہے اللہ نے اپنے نور دا نبی تے عکس پایا کدی نور دا عکس بھی ہویا اج تک اج عکس ہے افانی نور ویکھ لو عکس ہے دا اب بولو نور دا سایہ کدی نہیں ہویا اج تک آندا ہے عکس
اللہ واقس پہ نبی پاک تے اینی جذبات ہو گئی شواواں سب خوب گئیاں ایسا ہو گیا پھر کی ہو گئے عرش دے کول جا کے نور من نور اللہ مینو لے گئے کہ مولوی صاحب بڑا کم خراب ہو گیا مولوی نے تے حد مکا چھڑی ہے میں کیا ایتھوں میں بھی گل توڑ دینا میں کیا اللہ پاک نے کیا کیا سبحان الذی اسرا بعبدہ اپنے کول کھڑیا بیت المقدس ول کھڑیا تے اودوں بے عبدہ ہی آکھیا آسمان تے کھڑیا اودوں بھی عبدہ ہی آکھیا اگے کتھے ہوندا ہے میں کیا ون نجم اذا ہوا ما ظل صاحبکم وما خوا وما ينطق عن الہوا ان هو اللہ شدید فکان کو ایتھے بھی بے عبدے ہی اوتھے بھی قربان جاں عرشاں تے گئے بھی قرآن یاد کرو قرآن اگے جا کے کی آکھیا اگے فاوہا الہ عبدے ہی ما اوہا ما کذب الفؤاد ما را افتمارونہ ولا ما یرا ولقد رآہ نزلتن اخرا اند سدرت المنتہا اندہا جنت المعوا اذ یغش السدرت ما یغشا ادب دی بات کیڑی کہنی چاہنا مضمون تو لام میری جانا ادب دی بات کیڑی کہنی چاہنا جی سامنے رب دے بیٹھے تے کیویں بیٹھے ایک نبی دے منہ گل نکل گئی ربا روز گلاں کر لے ٹیلی فون چ کلام کر لے کیا جی کدے چہرہ ہی بخا چھڑا اب بولو تے صحیح ربا روز گل کرنا کدی چہرہ ہی بخا چھڑا اللہ نے آخیا سونے موسیٰ تو ویکھ سکدا نہیں بولو تسی ویکھ سکدے تسی نہیں ویکھ سکدے تسی نہیں ویکھ سکدے تسی نہیں ویکھ سکدے ادھر آخیا تسی نہیں ویکھ سکدے ادھر محبت دے غلبے اندر آ کے مستغرق نبی ہو گیا ایک بار نظارہ لے لین دے نظارہ کدو پھٹنا پیٹ کدو پھٹنا پیٹ سما دے کدو جلسہ روز جزا کدو پھٹنا پیٹ سما دے کدو جلسہ روز جزا دے کدو کھلنا کنڈ کدو کھلنا کنڈ خدا دے کدو اترے گا قدم چمانے نو ربا دے دیدار دیوانے نو کت خیر ملنگ مست میں کہنا جی رب نال گل کرنی ہوئے بولو رب نال گل کرنی ہوئے اور رب نال گل کرنی ہوئے کہ واہ واہ لذتی رات قیام اندر واہ واہ لذتی رات قیام اندر اللہ توفیق دے واہ واہ لذتی رات قیام اندر واہ واہ کوٹنی پاک کلام اندر واہ واہ لذتی رات قیام اندر واہ واہ کوٹنی پاک کلام اندر واہ واہ نشے نی اس جام اندر واہ واہ نشے نی اس جام اندر تو انا پی ہوئی نہیں تو انا پیتی نہیں میں نے ادھر پی کے ویکھ واہ واہ لذتی رات قیام اندر واہ واہ کوٹنی پاک کلام اندر واہ واہ نشے نی اس جام اندر ساقی دے ایک پیاس بجھانے نو ربا دے دیدار دیوانے نو کت خیر ملنگ مستانے نو میں کہنا کام متھا زمین تے رکھنا ارشنا کمبے تے مینو آخ چی اللہ والا آندا ہی وہ سر ڈگدا جدوں وہ سر ڈگدا جدوں زمین اتے پوے کسر جا عرش بری اتے
وہ سر ڈگتا جدو زمین اتے پوے کسر جا عرص بری اتے وہ لکھ لین امام مبین اتے تیری پاک جبین کسانے نو. یہ کون سی؟ ایک ملنگ سی، ایک ملنگ سی گودڑی والا دریا دے کنڈے تے تے بن گیا ہلدی بن گیا گودڑیاں چکدا چکدا پیران دیاں. امیر علی شاہ قدر رحمت اللہ علیہ بن گیا اہل حدیث. پھر آندا میں لگی آیا اگ وہابیاں تھی قربان جاوا صدقے جاوا اللہ او وقت لائے اسی رب کو ملیے دیدار کریے. موسیٰ علیہ السلام کہنے لگے میرا جی کردا ہے، میرا میرا جی کردا تینوں ویکھاں. اللہ نے کہا فی الحال اج کر، میرے والا ویکھ، پہاڑ وال ویکھ لا، اوتھے میں ماری شوا پونا. اجے پہاڑ وال ویکھیا تے پہاڑ ریزا ریزا تے نالے فلما خر موسیٰ صعقا. موسیٰ علیہ السلام گر پڑے تے اٹھ کے کی اندے نے جڑا فاقہ ہویا فلما فاقا. ویکھو لفظ بھی اردو بھی استعمال ہوتا ہے فلما فاقا، فاقا لیندے ہو نا، فلما فاقا جدا فاقا ہویا نبی کھڑا ہویا تے ہاتھ جوڑ کے کی ہوندا ہے سبحان تبتو اللہ تو پا کے میری توبہ میں تے اج دار اجے نہیں کر سکتا. اللہ فرماندے نے قیامت دے دن میں مومناں نوں چہرہ وکھاواں گا. اب بولو مومناں نوں، اب بولو نبیاں نوں، اب بولو مومناں نوں. آ قرآن کہندا ہے وجوہ یومئذ ناظرہ الی ربیا ناظرہ، کئی چہرے او دن رب دا دیدار کرن گے. بولو رب دا دیدار کرن گے. مفسرین نے لکھیا ہے ایسی ٹک ٹکی بج جائے گی کہ 40 سال تک دیکھ دے ہی رہن گے. سبحان اللہ، اللہ کیا انقلاب آئے گا. اللہ دے فضل و کرم نال جی میں گل کہی سمجھ لگی تھوڑی بہت، پھر بولو اللہ دا دیدار ہو جائے تو کیا ہی کہنے. کہہ دو میں یاد رہا دھیان نال، اور ٹھیک بات ہے نا، کہہ دو اللہ ساری قسمت چ بہار لے آوے، محبوبہ تیرا چہرہ دیکھ لئیے سارے غم دور ہو جان گے. ہاں جی آپ قربان جاواں، اور کتنے پیار دی محبت دی خدا دی قسمیں، میرے مطالعہ دی بات ہے کہ تقریر کرنی بھی عبادت ہے، تقریر سننی بھی عبادت ہے. بے شک بے شک، یہ بات یاد رکھا. میرے نزدیک باوضو ہو کے تقاریر کرنی چاہیے، باوضو ہو کے سنجیدگی نال، تاکہ میں سمجھنا کہ رات یا نفلان والے گل چنگی ہے. اب آ سن لے دھیان نال، اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے، آہا نبی دا رب نال واسطہ پیا آسمان تے گئے تے اس طرح دو زانو ہو کے بیٹھ گئے. اللہ نے فوٹو کھچ کے آخیا نبی کنج بیٹھا سی، مدبانہ انداز کی سی. قرآن پڑھا کہ نبی کنج بیٹھا رب دے سامنے تے مدبانہ انداز کی سی. قرآن آندا ہے ما زاغ البصر وما طغى، ما زاغ البصر وما طغى. جدو میرا محبوب نبی میرے نال گفتگو کردا سی، ما زاغ البصر، انہیں اک ٹیڑی کر کے ادھر ادھر نہیں ویکھیا. ٹھیک ہے جی، ادھر ٹھیک ہے بات جی. علماء دی جماعت زاغ اک ٹیڑی کر آندے نے میرے نال مؤدبانہ بات ہو رہی سی، اللہ نے اپنے نبی دا ادب آسمان تو کل کے فوٹو کہی دیتی. دیکھیا کہ ما زاغ البصر وما طغى، میرا نبی میرے نال گل کر رہا سی، اکھ ٹیڑی نہیں کیتی، اکھ ٹیڑی نہیں کیتی تے نہ وما طغى تے نہ ہس تو گا ودا کے میرے وال دھیان ہی کیتا ہے، نہ اکھ ٹیڑی کیتی، نہ اکھ نو تجاوز کیتا، نہ اک تیری کیتی، نہ اک گاں کر کے مینوں چاتیاں مارن دی کوشش کیتی. میرا نبی خاموش مدبانہ انداز بیٹھا رہا. سبحان اللہ سبحان اللہ، اللہ رسول ہے، جدوں محبوب سامنے آوے ادو اکھ بھی بے چین ہوندی ہے، جسم بھی بے چین ہوندا ہے،
اور موسیٰ نے زمین تے ترلا ماریا کہ دیدار کر لین دے اور میرے محبوب نے عرش تے جا کے بھی ادب دیا مزلاں تا کر دیا ہویا نہ حق تیری کیتی اور نہ حق تو آگ دو گاں ودائی کیوں اس تو قبل ہو جا مضمون سن جایا ہونا کدی آخر مولوی بیان کرتے ہیں میں کہڑا اتنا مولوی ہاں پر میں نہ یہ تقاضا ہے دبے اجے میں لگا رہا تے تریا جا دبے خدا بندی میرا ہوں جی کردا میں آ ادبے نبوی کیا دو نا صلی اللہ کیا دو نا صلی اللہ ہو اپنے نبی دا ادب سکھاوا اللہ نے کیا کیا یا ایو الذین آمنو لا تقدمو بین یدا اللہ و رسولہ و تقوا اللہ سبحان اللہ ماشاءاللہ اے ایماندار اللہ اور نبی تو اگے نہ ودو اللہ کو ڈر لو تقاضا ادب ہے اہل حدیث نبی دی ذات دا بھی ادب کردا ہے بولو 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 نبی دی بات دا بھی ادب کردا ہے نبی دے اسماء مبارکہ دا بھی ادب کردا ہے اور نبی دی گفتگو دا بھی ادب کردا ہے اور سن لے اہل حدیث دے نزدیک جو نبی دی ذات دا گستاخ ہے وہ بھی واجب القتل ہے جو نبی دی بات دا گستاخ ہے کہہ دے وہ بھی واجب القتل ہے جو نبی دی نبی دے اسماء مبارکہ دا گستاخ ہے بولو وہ بھی واجب القتل ہے اہل حدیث کو اج رج کے مصطفیٰ دا ادب تے سکھ درا اوے ادب سے سن اوے اہل حدیث نبی دے ادب اندر غرق ہو چکا ہے مستغرق ہو چکا ہے اہل حدیث نبی دے ادب اندر فنا فلا ہو چکا ہے اور اہل حدیث نبی دے ادب اندر ملیا میٹ ہو کے اور مستغرق ہو کے کسے دے غیر دے قول نو کدی منن نو تیار نہیں ہو سکدا اہل حدیث اپنے مصطفیٰ دا اتنا ادب کردا ہے کہ زمین تو لے کے آسمان تک نیکیاں دے پہاڑ لگے ہون اودے تے مصطفیٰ دی مور نہ ہوئے اہل حدیث پلٹ کے دیکھدا بھی نہیں اتنا ادب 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 خدا دی قسم ہے غصہ نہ کرنا جتنا اہل حدیث مؤدب ہے کوئی بھی نہیں کئیاں دے ادب تین دن کوئی ادب کریں چار دن ایک کرنا ہمیشہ ہی بولو اے نہیں چنڈیاں اڑ گئی تو ادب بھی گیا نبیاں اڑ گئی کھا پی لیا سو گئے آدم با اور تیری ادب تے تیری محبت دے چند دن نے ساڈی محبت دے بارہ مہینے نے تیرا چاہ لیا گیا سانو چڑھیا رہتا ہے اور بولو تو صحیح یار اور میرے نہ گلتے ملا ہونا کوئی کم تو کم میں ٹھیک بات کہہ رہا غلط کہہ رہے ہیں اہل حدیث ہر ویلے چاگ رہتا ہے کدو کال کال رسول اللہ سنیا تو چاہ چڑھ گیا محبت آ گئی پیار آ گیا سبجے دوا نبی دی حدیث پڑی دل نوں ٹھنڈ پی گئی ہے اور میں کہنا حضرت دی حدیث مٹھاس والی بڑی گل یاد آ گئی ایک دفعہ مناظرہ سی حافظ عبد القادر روپڑی صاحب دا ایک منکری نے حدیث نال حافظ صاحب ملتانوں لیٹ نہ گئے نہ آ سکے میرا آج ابتدائی زمانہ سی میں مغل پورے لاہور میں اتنے قدرتی چلا گیا علماء دی گفتگو سنن دی خاطر علماء جا کر دینے نا بھائی سنو بات تو میں اتنے خیر کھڑا خیر وہ پڑکا پڑکا مارے کوئی مولوی نہیں آ سکتا اور میں کہا چل جا جڑی ہوئے گی ویکھ لے میں جو آ گیا انہیں میرے کل دیتا ہے گل کر کے دس کیا میں کہندا جی میں حدیث نو نہیں مندا میں کیڑی نو نہیں مندا ایک نو دو نو تین نو ساریاں نو کہندا میں کسے نو بھی نہیں مندا میں کیا کیوں نہیں مندا کہندا ہے ایک کولو بنائیاں نے میں کیا نہیں بنائیاں صحابیاں نے کیا کہ حضور نے آ فرمایا کہندا ہے کھورے صحابی کولوں کہندا ہوئے یا کسی نے صحابی تے بوتان لایا ہوئے میں کہا تیرا نام کی ہے کہندا فلاں میں کہا تیرا باپ ہے کہندا ہے میں گواہ پیش کر
میں کیا اپنے باپ کا گواہ پیش کر سننا نا پیا بھائی ٹوپی پا کے بیٹھا شریف سننا نا تیری مونجی پھڑی جانی ان شاء اللہ قریب سن لو بات ہاں جی اب بڑے گر کی بات ہے بڑے بڑے مولوی تو قابو ہو گئے ان شاء اللہ اب میں کیا حضرت گل سن لو دھیان کہندا کی ہے اب میں کیا تیرا باپ ہے کہندا ضرور ہے میں کہ میں نہیں مانتا گواہ پیش کر تو نہیں حدیث نہیں مانتا مطلب پیو نہیں مانتا اور تو حدیث نہیں مانتا میں تیرا پیو ہی نہیں مانتا آخیا مولوی کتوں آ گیا جٹکا جا مولوی میں چادر بن کے بیٹھا آدھے کتوں آ گیا میں کہا میں وہ میں تیرا پیو ہی نہیں مانتا مینو آتا میرا پیو ہے میں گواہ لیا کہندا میری ماں گواہ ہے ہائے اب میں کہا سنا سن اب تیری ماں آخے کہ تیرا پیو ہوئے پاوے نہ ہی ہوئے تو من لوے کہ میں انہاں دی بات کیوں نہ مننا جو میں نبی جنتی کہہ کے گیا ہوئے مینو کہ حدیث بعد چ بنی ہے میں کنے سال کہندا بڑے سال بعد چ بنی ہے میں کہا کون کنے بنائی ہے کہندا مولویاں بنائی ہے میں کہا تو کی ہے کہندا میں بھی مولوی ہاں میں کہ حدیث میں پڑھنا تو یہ جی بنا کے بکھا دے ہائے ہائے کرے سبحان اللہ تاکہ ایمان تازہ ہو جائے میں کہ حدیث میں پڑھنا تو حدیث بنا کے بکھا دے کہنا پڑھ دے میں کہ آنا بھی ہو رہی رات رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمتان حبیبتان الی الرحمن خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم سبحان اللہ ماشاءاللہ میں کہ میرے محبوب دے کلمے پڑے نہیں ہے رب نے بلایا وما ینتقو عن الہوا ان ہوا الا وحی یوحا خدا دی قسم میں پڑھ رہا سا تو مجھے مار ہو رہا سی تو مخالف پانی پی رہا سی سن لا بات اندر میں کہ کلمتان حبیبتان او کو وزن خراب ہے او کیوں نہیں مولانا علماء کرام کلمتان حبیبتان الی الرحمن یہ نہیں آخیا الی الرحیم یہ نہیں آخیا الی الرب ہاں جی جوڑ کے میں جوڑیا کلمتان حبیبتان الی الرحمن خفیفتان علی اللسان ٹھنڈ پئی نہیں کیوں نہ پئے نبی والے پیار جو ہویا نبی دے پیار مر مٹ چکے ہیں نا تاں کر کے ٹھنڈ پہن دئی کلمتان حبیبتان الی الرحمن خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان نبی آندا دو کلمے محبوب نو بڑے ہی پیارے نے دو پیارے کلمے رحمان نو بڑے پیارے نے تے خفیفتان علی اللسان یاد کرنے زبان تے بڑے ہی سوکھے نے تے ثقیلتان فی المیزان اللہ سبحان اللہ اڈن تکڑی اڈ بڑے پارے ہون گے سونیا سرور کائنات سونیا عالم سرور محبوبا پیاریا قربان جاوا اے خدم الرسل فرماندے نے کلمے کیڑے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم سبحان اللہ میں آکھیا اے میں حدیث پڑھی ہے تو ایہو جی بنا کے وکھا دے میں آکھیا الفاظ بنائے ہو جائے فبوہت اللذی کفر اجے کافر اجے سامنے بالکل فبوہت اللذی کفاری ہویا تو رکڑی صاحب بھی آ گئے میں کہ جی ہوں انہیں آخیا حافظ جی تھی رہن دو منڈا ہی نہیں قابو نکل آیا ہاں جی اللہ کے فضل و کرم نال اعلان کر کے کہنے ہاں کہ مسلک اہل حدیث اتنا پیارا مسلک ہے اپنی وڈیائی نہیں یہ نہیں آتا کہ مولوی سنا اللہ دی بات بڑی پیاری ہے اور یہ نہیں آتا کہ میرے فلانے فلانے خاندان دی بڑی پیاری بات ہے اور میں کہنا میرے نبی دی پیاری بات ہے سنو تقاضا ادب کی ہے تقاضا ادب کہہ دے تقاضا اور تقاضا ادب چند بندے نبی پاک دروازے تے آئے
آئے نا آن کے کی آنے نے ان الذین ینادونک او میں ٹائم ہی نہیں ویکھیا کوئی گل نہیں بڑا کوئی ٹائم نہیں لیا ہا ٹائم دا ہاں کون مجاہد ہونا ہے جی اینو کڑے فائدہ تھا جے ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون سبحان اللہ اللہ پاک نے کیا کہ اللہ تہاڈا آنا قبول کر لے اللہ پاک فرماندے نے میرے نبی دے دروازے تے چند پینڈو آئے بولو چند پینڈو یار کدی کدی پینڈو گل بڑی چنگی آندے نے نبی بھی پیار کرنا پیندا ہے ایک پینڈو حضور کول آ گیا بکریاں چار چار دا بخاری شریف بکریاں چار دا آ گیا ہے سونے بکریاں چارن والے تیرے پاک جاگ پے نبی دے دروازے تے آ گیا کہندا تہاڈے چ محمد کون ہے میں کلمہ دور دور پڑھ لیا میں دیدار نہیں کر سکیا انہاں نے کہیا او بیٹھے نے فرمایا دس بھائی کی گل ہے کہندا سونیا بڈھا بندہ بکریاں چارنا ٹائم ملدا نہیں پڑھن پڑھان دا تھوڑی جی گل دس عمل کر کے جنتی بن جا خدا دی قسم ایہو جی گل مولوی نوں کرنی نہیں آؤدی تھوڑی جی گل تھوڑا جا مسئلہ کہ جنتی بن جا آپ نے فرمایا کہ اللہ نو ایک من مینو نبی من نماز وقت تے پڑھ فرض پڑھیا کر نفلاں بارے تیری مرضی زکات دیا کر جے پیسے ہون تے حج بھی کری تے رمضان دے مہینے دے روزے رکھی نفری تیری مرضی تے کہندا سونیا واللہ اللہ دی قسم لا زید ولا ہذا ولا انقص سونیا رب دی قسم جو فرمایا نہ میں وعدہ کراں گا نہ میں کاٹا کراں گا جو میں وہ تو فرمایا سونیا نہ میں کدو وعدہ کراں گا نہ میں کاٹا کراں گا آ فرماندے نے جنہیں زندہ جنتی ویکھنا اینو ویکھ لو آیا گل ثابت ہو گئی جو دین وچ وعدہ کرے وہ بھی جنتی نہیں جو کاٹا کرے وہ بھی جنتی نہیں اور جنتی وہ ہے جو دین اندر وعدہ بھی نہ کرے کاٹا بھی نہ کرے تسی شیخ الحدیث بن جاندے ہو عربیاں اردو کر دے ہو اردو عربی کر دے ہو پھر بھی یہ گل سمجھے نہیں جو بڈھا سمجھ گیا نہ دین وچ وعدہ تے نہ کاٹا ادھار ہو جا یار نہ وعدہ آندے نے نبی دا ادب کر دے مولویو نبی دا ادب کر دے تو عید ملاد نبی کیوں نہیں مناؤں گے ادب بھی کرنا ہے بھابی یاد گستاخا عبداللہ شہوبریا تو آنا میں ادب بڑا کرنا ہے تو پھر تو عید ملاد النبی کیوں نہیں مناؤں گا تو تے بے ادب ہے میں کیا میں مجبور ہاں کہہ دے کہہ دے نا میں کیا مولوی میں تیرے ہاتھ جوڑ کے کہنا میں لڑدا نہیں تیرے نال تو میرا بھائی ہے میرا عزیز ہے میرا ہم وطن ہے میں منت کر کے کہنا میری زبان باق اخلاق ہے ڈار اخلاق تو باہر نہیں جائے گی انشاءاللہ میں تیری منت کر کے کہنا ہاتھ جوڑ کے کہنا کہ میں مجبور ہوں پوچھا کیوں مجبوری میں کیا میں تا مجبور ہوں کہ عید میلاد النبی نبی نے نہیں منوائی میں مجبور ہوں ابو بکر نے نہیں منائی میں مجبور ہوں
محدثین نے بھی نہیں کیتا، صحابہ نے بھی کی کیتا، نبی نے بھی کی کیتا، او دے بارے اہل حدیث دی مجبوری ہے. بے شک ماشاءاللہ. کیا ساری مجبوری ہے؟ مجبوری ہے. اور اسی مولوی جی مجبور ہے. اللہ دی قسمیں جس صحابہ نے اے دن منایا ہوندا اس انداز نال، میری جماعت وچ ایڈے ایڈے ہیرے نے جڑے مدرسے چلا رہے نے، مسیتاں بنا رہے نے، اور سونے دے کنگڑے لا کے بخا دیندے. کیا سمجھنے سانو؟ کیوں بھائی ٹھیک بات ہے نا؟ اور سونے دے دروازے تو تے بولو نا چیلے دے دروازے جے جاگ دا سونے رہ جائے گا. اللہ دے فضل و کرم نال نبی نے عقیدت دا اظہار کر دے. اب بولو تے صحیح، پر کریے کی ساڈی مجبوری ہے. کیا دا ساڈی مجبوری ہے؟ کئی آندے نے پھر کی گل ہوئی اے بابیو؟ میں کیوں جی، تسی تے انجی کہندے ہو جڑا کام ہوے بدعت ہے بدعت ہے بدعت ہے بدعت. ایک آندا میرے شہر آ کے بڑے جوش وچ سیال کوٹے صاحب نے فرما دے رہے، مولانا صاحب کی عزت کرنی چاہیے. بولو نا، فرما دے رہے اور گل سن، تو آنا فلانا کم بدت ہے فلانا کم بدت ہے، جڑی کار تے بہ کے آنا یہ نہیں بدت. کیا مجھا دے ملت، اور جڑی کار تے بہ کے آنا ہے بدت. اب مولوی جڑے موٹر سائیکل تے بہنا وہ نہیں بدت، مولوی جڑی گھڑی بدی ہوئے وہ نہیں بدت، اور تیرے گھر چھان نہیں ہے وہ نہیں بدت. میں کہا بھول گیا ہے، میں بھی نبی پاک تو بعد پیدا ہویا، میں بھی بدت ہاں. اور پاکستان بعد بنیا بھی بدت ہے، سارے بدت ہی بیٹھے ہو نا. ہے ہماری یار، میں کیا اور کام بتا گا. سبحان اللہ. سن لا سن لا، اور بدعت دی تعریف سنو اہل حدیث کولو. بے شک اور تم بدعت دی تعریف کولو کیتی ہے، اہل حدیث بخاری جو کرے گا. پتا نبی پاک نے کیا کیا، من احدث فی امرنا ہذا ما لیس منہ فہو رد. جو سادے دین وچوں آکھو، جو سادے دین وچ نواں کم کڈے او کم بدعت مردود ہے. جو سادے اچو بولو سادے میں نا کار دین نہیں، تسی بھی آکھو کار دین نہیں، کار دین نہیں. جے کار دین ہے جدے کول کار نہیں پھر او بے دین ہے. یاد رکھو میرے منگرا، کیوں بھی تھی تر کار ہے سارے کو ہو گئے. جی دیکھو موٹر سائیکل نہیں پھر جی چھڑنی نہیں کڑی نہیں وہ کی ہو گیا بے دین ہے. اور میں نہ ساتھیاں میں کیا کڑی دین نہیں، میں نہ کار دین نہیں، میں نہ چھاننی دین نہیں، تم یا کل دین نہیں، ساتا دین نہیں، چالیسواں دین نہیں، عید ملاد النبی دین نہیں، تے سن اعتراض کوئی نہیں. بے شک تم آخ دین نہیں، سویرے کھا دوپہرے کھا شام نو کھا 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 جا. کیوں جی مولوی صاحب کی بلا میں آخیا؟ ہاں جی ٹھیک ہے نا گل، پر جنوں آخے گا جنوں آخے گا اعلان کر کے کہ آ کم کرو سواب ملے گا، ادو ایل دیس آئے گا دلیل لیا. ایل دیس دی مجبوری ہے، جدو کوئی بندہ آ کے آس کم کا سواب ملے گا اہل حدیث اوری دلیل منگے گا، اوری دلیل. اور میں قربان جاوا اپنے مسلک نو واضح کیتا کہ نہیں اجے، میں نبی دا ادب سنا رہا سا. کیا دو صلی اللہ، ذرا زور دی کہو حضرا
چند باتاں ہو جان ادب دیا اور قربان جاوا نبی دے دروازے تے ایک پنجابی دے نہیں میں کہن لگا میں عربی کہہ رہا عربی آدمی آئے پنڈا دے بندے آئے دھیان کہ یا محمد او خروج الینا اے محمد ذرا باہر نکلو ساڈے ول اساں گفتگو کرنی ہے عرش والے نو گسا آ گیا کہ پاگلو اپنے ابو دا نام لیندے نہیں اپنی امی دا نام لیندے نہیں تے میرے محبوب دا نام لے کے واگا مار دیو یہ مسئلہ متفق علیہ ہے آسمان والے نے کی کیا ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون سونیا جڑے تیرے نام لے کے آواز مار دے نے اجے انہاں نوں سلیقہ نہیں میں الفاظ بڑے پیارے بولے جے اجے انہاں نوں گفتگو دا سلیقہ نہیں انہاں دا حق کی ہے کہ لا تجوالو دعا ور رسول بینکم دا دعا بعضکم بعضا او میرے نبی نوں انج آواز نہ مارن جویں کسے یار بیلی نوں آواز ماری دی ہے کیوں بھائی پھر معلوم ہویا اہل حدیث مجبور ہے ادب او کرنا جو رب نے سکھا رہا ہے رب نے اور قربان جاوا اور میں اینی گل کیا دینا کوئی آکھے گا اللہ نے نبی شعیب نو یا شعیب کیوں آکھیا یا آدم کیوں آکھیا یا نوح کیوں آکھیا یا عیسیٰ کیوں آکھیا یا موسیٰ کیوں آکھیا اور یا نوح کیوں آکھیا میں اینی عرض کر دواں اے پتہ کیوں آکھیا ہے اور بولو میرے پیغمبر دا خاصا ہے کہ سارے قرآن میں یا محمد نہیں آکھیا اے میرے نبی دا اور کئی خاصے بھی ہوں نا یہ میرے مستفا خاصا ہے کہ سارے قرآن کتے یا محمد نہیں آخیا پہلو جبریل نے آخیا ایک بار اکرا یا محمد تے دوجی وار جبریل تریا اللہ نے فرمایا جبریل ہوں یا محمد نو آخی ہوں تینوں کی آنا جی میرا محبوب لیٹیا ہوئے ہو گیا کہ محبوب نے چادر لائی ہوئی ہے آن کے جبریل کی کہندا ہے یا ایوہ المدثر قم فینذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر اے میرے محبوب جی اے چادر اوڑھنے والے ہو لیڈر سوندے نہیں ہوندے جنہاں لیڈری کرنی ہے قوم دی رہنمائی کرنی ہے انہاں نوں نرم بسترے نہیں چاہیے گرم بسترے نہیں چاہیے انہاں نوں تلواراں تے جہاد واسطے تیار ہونا چاہیے او مفاعن نذیر و ربک فکبر و ثیابک فطہر محبوبا اٹھ لوکاں نوں ڈرا جنم تو ڈرا سدھے پاسے لا کہ ڈرینا و ربک فکبر کہ جب مار پوے سخت والے ربی کا فاصبر والے ربی کا بولو والے ربی کا فاصبر میرا محبوب ادھر کی آخیا اٹھو سوو نا ادھر میرا محبوب ستا پیارا فرمایا جاگو فرمایا نہ جاگنا سویا کر ادھر آخیا اٹھو سوو نا ادھر آخیا سو جو نہ جاگو نا جی کیوں بھائی وہ تو نفل پڑھ رہے سن نا یہ قوم تبلیغ کرنی سی اب بولو تو صحیح میں ہوں صوفی بن کے نفل نہیں چڈا تھی میرا ویکھی جاؤ سویرے پوچھنے بندے کی تقریر سنی سی ہب سب نفل ہی پڑھتے رہے نفل کا فائدہ مینو ٹھیک ہے نا تبلیغ کا فائدہ کائنات نو میں قربان جاوا میرا محبوب نفل پڑھتا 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 امت دے غم چ روندا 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 سرگی کر بیٹھا اذان تک جا کے ہار کے سونی کمبلی لے کے گرم گرم راتاں سیال دیاں تھوڑا جہا لک سدھا کرن لگے کمر سدھی کرن لگے آسمان تو پیار دیاں لہراں اٹھیاں آئے آئے تے پتا کی آخیا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا
نصفہ اوین قسم مینو کلیلا اوسد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشیۃ اللیل هی اشد وطئا واقوم قیلا ان لک فی النهار صبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا ہوا فاتخذہ وکیلا نعرہ تکبیر اللہ اکبر مسلک حق اہل حدیث زندہ باد حافظ محمد عبداللہ صاحب شہبری زندہ باد زندہ باد میرے سونے کملی اوڑنے والے یوتھ فور کا نام سن کے زندہ باد کہہ دیو کہ مردہ باد کہنا شہید اسلام علامہ سن لا سن لا گل اللہ دے فضل و کرم نال میرے بارے کیڑا شک ہے کئی مولوی ہوں یقین دلاؤ دے اسی بھی علامہ دے یار سن مینو کو لوڑ آخ لوڑ ہے میری کوئی مینو بھی لوڑ ہے میں کوئی دعوے نہیں کیتا میں یار سا میرا دعوی آسمانہ تے پہنچ گیا ہے جدو میں یار سا اخباروں نے ویکھیا جدو میں یار سا کائنات نے ویکھیا اور جوانوں نے دیکھیا بڑھیاں نے دیکھیا عورتوں نے دیکھیا مردوں نے دیکھیا کہ یزدانی تے علامہ تے عبداللہ ایک یار نے کائنات نے ویکھیا مینو ہی لوڑ کہن دی رب دے فضل و کرم نال اسا ادو ساتھ دتا جدو ساتھ دینا بڑا اوکھا جدو کوئی آندا سی پیپلیے کوئی آندا سی کدھر لگے مولوی عبداللہ شیخوپوری خیری میری بندہ کدھر مگر لگ گیا ہے کوئی آندا میرے شہر نہ آئی ہے گولی مار دوں گے مقدمات بنے یار دی یاری چھڈی نہیں مینوں کی لوڑ میں اللہ دے فضل و کرم نال ہاں قرآن پاک کی زبرے زیرے بدت ہے کہندا اے باچ بنیاں نے اب کڈا چلا بندہ ہے کوئی لکھن والا مینو زبر زیر تو بغیر قرآن پڑھ کے بخاؤ کوئی ماں دا لال بغیر زبر زیر تو قرآن پڑھ کے بخائے پڑھو کوئی ایک آگ پڑھ کے بخا دو 50,000 روپے نام دیاں گا اب بولو صحابہ قرآن پڑھ دے سن نبی پاک پڑھ دے سن امام پڑھ دے سن بغیر زبر زیر تو نہیں مولانا بغیر زبر زیر تو ہاں رہن دیو اس پاسے نہ پا برار کر دوں گا اور رہن دیو پیا مسیت ماری گوندلا والے کر کے آواں گا انشاءاللہ ڈاڈے بندے کشمیری نے مجا دے ہوئے کیوں ٹھیک بات ہے نا اوچے چنگا ٹھوک کے آواں گا انشاءاللہ اور سن لو ادھر نہ لیاؤ مینو ہم بھی جوش میں آ جائیں گے بس سن لو تہن اللہ دے فضل و کرم نال اعلان کر کے کہنا کہ بڑے پیار نہ میں تقریر کر رہے ہیں بچ بچا کے کر رہے ہیں تاکہ بات بھی واضح ہو جائے اور مسئلہ حل بھی ہو جائے اور ساتھی بھی کچھ لے کے چلے جان اور میں قربان جاواں میرے مصطفیٰ نوں اللہ دا اے میرے کملی اوڑنے والے اینا سویا نہ کر اینا جاگیا نہ کر اینا جاگیا نہ کر کچھ سارا آدھا جاگ لیا کر باقی سو لیا کر پتا کیوں انا سنلقی علیک قولا ثقیلا اساں تیرے تے بڑا بھار پاؤنا تبلیغ دا اساں تیرے تبلیغ دا بڑا بھار پاؤنا تے سونے کردا جائیں دنے وی راتیں وی تسبیحات کردا جائیں تے پریشانیاں دا مقابلہ ہوندا رہے گا تے جے چارے بنے دنیا مخالف ہوگی تے وذکر اسم ربک میرا نام جپنا شروع کر دیں وذکر اسم ربک میرا نام جپدا جائیں بولے میرا نام او جڑا رب دے ذکروں او کورا ہوئے جڑا رب دے ذکروں او کورا ہوئے پاویں ٹھڈ وڈا رنگ گورا ہوئے
جڑا رب دے ذکرو او کورا وے پاویں ٹیڈ وڈا رنگ گورا وے اونوں سمجھی گند دا بورا ویک چہرہ نہ دل پرما دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سونا دل نال پیار اور پیار دی بات اور دل وستی مالک اور دل وستی مالک اے تے اور کوئی دا سکدا اور دل کنے نے دل کنے اللہ فرماندے نے میں تیرے جسم اندر دو دل نہیں بنائے اور دو دل پاگلا نہیں بنائے ایک ہی بنایا کیونکہ میں بھی ایک تے دل بھی ایک آیا اللہ دا میں بھی ایک تے دل بھی اور دل وستی مالک اور دل وستی مالک مولا دی اینو سمجھی نہ قبر شاہ دولہ دی اور دل وستی مالک مولا دی اینو سمجھی نہ قبر شاہ دولہ دی رکھ آس اس آلہ اولادی سب ٹھیریاں دل تو ٹا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو نعرہ تکبیر اللہ کے حق کے اہل حدیث زندہ باد حضرت مولانا حافظ محمد عبداللہ صاحب شکوپوری زندہ باد تمہیں گل سمجھ گئے ہو نا اللہ پاک نے آخیا لوکاں ولوں منقطع ہو کے میرے نہ جرانا پانی میں تیرے مگر آں ہاں میں قربان جاواں اپنے محبوب دے بارے صدقے جاواں ادب سکھ ادب ادب کتنا ادب کتنا ادب نبی بیمار نے بستر تے صلی اللہ علیہ وسلم فرمایا کہو ابو بکر رو کہو مرو ابا بکر ابو بکر کو کہو جماعت کرائے اور زبان کی دیئے ابو بکر نو کہو میں ہوتے آ سکدا جماعت کرائے کون ابو بکر صدیق جماعت نو کھڑے ہو گئے جماعت تیار ہو گئے آن کے امام حسن نے نہیں آخیا سونیا میں تیرا دو ترا نواسا حسین نہیں بولے سونیا میرا خیال کر حضرت علی نہیں آخیا مینو امامت قبول نہیں ہاں بولو تے صحیح یار علی نے نہیں آخیا کہ مینو امامت مضمون میرا دل کیسے بھی لگ رہا علی نے نہیں آخیا مینو امامت حسن نے نہیں آخیا مینو امامت امام حسین نے نہیں آخیا مینو امامت بولو اور کسے بنو ہاشم نے نہیں آخیا مینو امامت بنی تمیم نے نہیں آخیا مینو امامت اور لوگ گہرے نے نہیں آخیا مینو امامت کسے سیابی نے نہیں کیا مینو امامت وہ جد ویکھو لوگو ویکھو لوگو جڑے مدعی اور جنہاں نوں مدعی بنا کے پیٹ پالنے جنہاں نوں مدعی بنا کے امامت دا پیٹ پالنے وہ تے بولے نہیں سن اور جدو ابو بکر دی امامت تے علی اعتراض نہیں کیتا حسن اعتراض نہیں کیتا حسین اعتراض نہیں کیتا تو کون اعتراض کرنے والا ہے فرمایا جماعت کراؤ ابو بکر مسلح تھے نبی گھر افاقہ ہو گیا فرما میں لے جاؤ ٹھیک ہے جی ٹھیک ہے ابو بکر صدیق پیچھے نبی باغ اگے ایک واقعہ اس تو پہلا واقعہ کتاب الصلاۃ بخاری شریف نبی پاک کسے قبیلے صلاح کرانے واسطے گئے ٹھیک ہے جی اور میں کرام بیٹھے نے بالکل ٹوک سکتے ہیں نبی محترم کہو صلی اللہ کسی قبیلے اندر صلاح کروان گئے نماز لیٹ ہو گئی فرمایا بلال تکبیر کہو مینو حضور اجازت دے گئے ہوئے نے کہ ویلے ایک ویلے جماعت کرا دیا کر ابو بکر صدیق مسلے تے کھڑے ہو گئے اجے بلال نے تکبیر آکی اجے ابو بکر نے اللہ اکبر یا کیا تے نبی پاک بھی آ گئے آن کے کیتا توجہ میرے ول آن کے کیتا ابو بکر نے ویکھیا کہ نبی کھنگوڑا مار رہے نے تے ابو بکر پیچھے ہٹن لگے نبی پاک نے پھڑ کے گاہ کیتا کھڑا رہو
جماعت کرا کوئی گل نہیں. ابو بکر پھر بھی پیچھے ہٹ گئے. حضور جماعت کرائی سلام پھر کے آدھے ابو بکر صدیق تینوں کی گل سی جد میں آخیا جماعت کرا تو کرائی کیوں نہیں؟ کہنے لگے سونیا بے ادبی نہیں, اصل معاملہ یہ ہے کہ تواڈے ہوندیاں میں جماعت کراؤن دی طاقت نہیں رکھدا, لہذا نبی نو کور رکھ کے جماعت کرایا گستاخ ہے. آخیا گے نا آخیا کہ نبی پاک میرے کون نے اور جماعت بھی آپ کرائے, مولوی تیرے ہاتھ جوڑنا یا عقیدہ چھڑ دے یا مسلح چڑھ دے. نالے آنا میرے کول نالے جماعت آپ کراونا ہے توبہ. اے حدیث مر سکتا ہے نہیں کر سکتا. گستاخ کی بات کر دیا اہل حدیث کتنا پختہ ہے کہ پتا کی کہنا قیامت و رب جی وابیاں نے دو گلا سن لے وابیاں نے دو گلا سن لے ربا اپنے نے دو سن لے کیڑی کیڑی اللہ تیری توحید اندر اگر نبی نو شریک نہیں ہو کیتا تیری توحید اندر نبی نو شریک نہیں ہو کیتا تے اللہ تیرے نبی دے قول اندر اساں کسے امام نو شریک نہیں ہو کیتا. یاد رکھو اہل حدیث دی بات. اہل حدیث نبی پاک دا اینا ادب کردا ہے جتھے نبی دی حدیث آجے کسے غیر دی غیر دا قول مندا نہیں. سانو کی لوڑ ہے بھرا کوئی آندا مکھیاں چل دے کوئی آندا آمین آندے رہے کوئی آندا ایتھے ہاتھ بڑھتے کوئی آندا پیر چوڑے کرتے اور جو مرضی آگ لا میرے مصطفیٰ نے تیرا حق ہے. رب دی قسمے جے رفا جدین دیاں 255 حدیثاں نہ ہوندیاں ہون میں بھی جھوٹا میری جماعت بھی جھوٹی. مسئلہ کے حق مسئلہ کے اہل حدیث اللہ کی کتابت کے امام ابو عبداللہ صاحب شہبوری اگر 255 حدیثاں رفا جدین دیاں نام میں نہیں جھوٹا میری جماعت بھی جھوٹے. یاد رکھ اور پتا اگر نبی پاک نے نہ آخیا ہوئے لا صلاح تلے من لم یقرا بفاتحہ الکتاب کہ سورہ فاتحہ بغیر کسی بھی نماز نہیں ہوں دی امام ہوئے مقتدی ہوئے اور لوگوں میں بھی جھوٹا میری جماعت بھی جھوٹی. اگر نبی پاک دی آمین صفحے اول تے نہ سنائی جائے جا ایسا صدیقہ اپنے مکان اندر نہ سنے صحابہ دی نماز اچھی آمین کہنے نال مسجد نہ گونجے اور لوگوں میں بھی جھوٹا میری جماعت بھی جھوٹی. بات کر دے جاؤ یہ نبی کا ادب رکھنا ہے میری سلا کو بات سن لو جاؤ اہل حدیث علماء کو جاؤ دیوبندی علماء کو جاؤ بریلوی علماء کو جاؤ تینوں نو کٹھیاں بٹھاؤ یا وکھرے وکھرے بٹھاؤ انہوں نو پوچھو حضرت قرآن تے سچا ہے قرآن سچا ہے کہ قرآن تو بعد کتاب سچی کیڑی ہے؟ خدا دی قسمیں سارے مولوی زہر دا پیالہ پی سکتے نے کتاباں تو الفاظ مٹا نہیں سکتے. سارے مولوی کہن گے کہ قرآن تو بعد بخاری بھی صحیح ہے اور مسلم بھی صحیح ہے. دل صحیح ہے کائنات کہے گی علماء اہل حدیث پہلو کہہ رہے ہیں جو بندی بھی کہیں گے برار بھی کہیں گے کہ ایک قرآن تو بعد بخاری صحیح ہے مسلم صحیح ہے دو کتاب اندر کوئی ضعیف روایت آؤں دی سب اتفاق یہ سلاح ہوئی کہ نہ تین کتاباں دے دو کتاباں صحیح ہیں تین قرآن سلاح ہوئی کہ نہ ہوئی سلاح ہوئی اتفاق ہو گیا سب دا ایمان نہ واللہ اللہ باللہ اتفاق ہو گیا اتفاق ہے کتاباں اندر ڈر گئے کہ میں کہنا جد سادہ اتفاق سب علماء دا اہل حدیث دا دیوبندی دا بریلوی دا کہ دونوں کتاباں صحیح نے کوئی حدیث ضعیف نہیں رب دا قرآن بھی صحیح ہے کوئی میدان متعین کر لو کوئی اللہ دا گھر متعین کر لو اور کوئی بازار متعین کر لو ہائی کورٹ دے جج منصب بٹھا لو اور لو لو سجے پاسے قرآن کھول لو کھبے پاسے صحیحین کھول لو کتاب و سنات کر لو اور اہل حدیث ہی نماز نہیں دے
جو بندی بھی نماز نہیں تے بریلوی بھی نماز نہیں تے اور جدی نماز قرآن اور صحیح ہین دے مطابق ہوئی اور جماعت حق ہوئے گی اور جدی نماز قرآن اور صحیح ہین دے خلاف ہوئی اور جماعت باطلا ہوئے گی. اللہ دے فضل و کرم نال اہل حدیث نبی پاک دا ادب بہت کردے نے. میرا خیال ہے میں سناون اندر بخل کنجوسی قتل نہیں کی. میں انتہائی تہاڈا احترام کردے ہویا باوجود اس دے کہ میں پہلے میرے ساتھی جاندے نے کہ طبیعت اچانک خراب ہو گئی سی. اللہ تعالیٰ مالک ہے کم لے رہا لیندا جائے گا. کدی کدی بچے کہندے نے کہ کچھ چھٹی کر لیا کرو انج کر لیا کرو اور میں کہنا اڈیاں رگڑ رگڑ کے گھر کیوں مرنا ہے اڈیاں رگڑ رگڑ کے گھر کی مرنا ہے جدو نکلے جان رب دا قرآن پڑھ دے نکلے. آمین آمین. اور میرے یار قرآن پڑھ دے گئے اور بول رہے تھے صحیح یار پڑھ دے گئے. ٹیلی فون کر کے اثر تو بعد علامہ صاحب کہنے لگے کل وقت تے لاہور پہنچ جائیں. 23 مارچ نو اس دن فرمان لگے وقت تے لاہور پہنچ رہا جماعتی کام نے تو تو لڈے والا ورکا تقریر کر رہا تو میں جزدانی اتنے کرنے ہیں تو تم تو قاری عبد الحفیظ اتنے کر رہے ہو. میں کہا چنگا جی تیرا حکم ہے. اللہ اللہ جلسے ونڈ کے کیتے سویرے وقت تے آ رہی سویرے وقت تے گئے پر کام نہ بنے. ساتھیو ساتھیو اچانک عید کا حج کرن گیا دل وچ پیار آیا کہ جنتر بقی دے دو حصے نے. ایک جنتر بقی دا وہ حصہ ہے جو سعودی حکومت نے بنایا ہے ودایا بعد وچ. ایک وہ حصہ ہے جو نبی پاک نے خود بنایا ہے. میں آخیا میں آج علامہ احسان دی قبر ویکھ کے آنی ہے کہ کہڑے حصے وچ ہے نویں حصے چ کہ پرانے حصے وچ. جو ویکھیا تے وہ حصے وچ ہے جڑا حصہ نبی پاک نے ہاتھ نال بنایا. سبحان اللہ شہید اسلام علامہ احسان علیہ سب صحیح. دوستو دوستو بڑی پریشانی ہے. حال ہے کہ باغ آرام خوشی دے وچوں کہ تر دے سونے مالی باغ آرام خوشی دے وچوں کہ تر دے سونے مالی رو گلزارا یاد کریں دیاں ابل بل الفت والی. حقیقت ہے کہ انج کہہ لو کہ پھل پکا سی کٹن دا ٹائم آیا سی. اللہ تعالیٰ انہوں آلہ مقام دے ساتھیو تہاڈا آونا قبول کرے. آونا اللہ تہاڈا آونا قبول فرمائے. میں انشاءاللہ پھر کسی ویلے بتفصیل اور بات سناواں گا. وآخر دعوانا الحمدللہ رب العالمین رحیم ما صلیت علی ابراہیم وعلی آمین حمید مجید. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل انك حميد مجيد. دعا کرو اللہ ہر بیمار میں شفا عطا فرمائے. اللہ میری بیماری بھی دور کر دے اور میں اللہ دا قرآن پڑھ کر رہا. اللہ ہر بیمار میں شفا عطا فرما دے. اللہ ہر دیاں مالی جسمانی روحانی بیماریاں دور کر دے. اللہ جو مالی طور سے پریشان نے پریشانیاں دور فرما دے. اللہ جدو موت آئے خاتمہ ایمان تے ہوئے. اللہ قیامت دن نبی دے حوض کوثر تو اللہ اس ساقی دے ہتھوں پانی نصیب فرمانا. اللہ پیغمبر دی شفا نصیب فرمانا. اللہ سارے جہان نال بگاڑ کے نبی دی سنت مر رہے ہیں یا اللہ محنت قبول فرما لے اور خاتمہ ایمان تے کر لے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وصلی اللہ علی النبی وآلہ.